من يوتنا نقاب رب بسم سلامكم بسم هبنا كل قناة كل مكان حبون كل زون كل قبل شيطان مخرق فاسوات من لعل سلام قبيتها كبر كب كله حزب خونا كاب ذريات قدس فتازونا زتمن تعيشن عزرنا تمن كربيتن كل حال سلام كنا كسلطان زاب كنا نسراغ ما كل قبادنا نبلا نمبر نفتنا كتون حدو دغاغويتنا املغنا مدعنا يسكرسو فارسو يلزبق بزقبر حراتين قراتان مسخه معرمه هو متغنى منفس قدس لهم كل ساعه جلال عالم امين واملاك مزمور ناين السحام مزمور 50 حدن واملاك كم سالخ محرن كم تعبير راغا وسايد مسكا وصدق حسبن كبحات وناصرين انا بسايف لطالكم حاجات كل ما يزربا خاص عدد فردغان سوان كاتر كبسي أنا ناقات راي بدلكو أبكر خا كي غوركو نو بابا سات ولا عفو أنت مهارة من تعرف سات لين كبرت أنت كبكينا سنت بس باتنا قصنا اسمعني بس كاو هاتي بابا سين تمسكوا بعمر في طريقك سنما بس كاو بس كاو قلت كاي درجين حبس مرحن كامل سلي فقادنيا من فسون دقفن ما قد خان مفرس خمرمية حتى أنا بقاكم لسه يوم أملاك من حديك كبر ما نكفني الثاني نسأل حال الكتب الأولى قويتها في مسكانة خنا كرسبات مسوات باب لك كان أنت زي كون اسم قرب كل كان يرن مسوات مراريت بقوني خمو مسوات أملاك سور منفسي وأملاك نسورون كنت لبيت نوعني خا نتيم صقها سنة كبر لما كاتي يرسالي من دا شو مسوات سركيب زهر المسواتي بملو مسوات باك لك أي شو ما سو أما سويها أراحو قرب الكايو محل لويا ذا سعزيا من بارس قوي يس كرسس أم قبرن نفس أمتا ساعات معلتني ياكم ونك أسام سالمس سلزخنا كموداتا كزي علم سد نفس وقف صلاة ساعات ما يزود صلاة يوتفل صلاة كجد كاف كرسس نخين عملا قيمس كان قبل حاجاتين خارج لك إلمنا مزمور 130 أبونا بكش ولدتن ساي مزمور 130 حدن أدينا إلسابيت مزمور 132 أدينا أين عالم مزمور 133 ترحاس برهانة مزمور 37 دكتور صقاب مزمور 138 أبونا بكش ولدتن ساي مزمور 141 أدينا إلسابيت مزمور 142 أدينا أين عالم مزمور 146 ترحاس برهانة مزمور 147 دكتور صقاب ወንጌል ሉቃስ አቡና በቀሽ ወልደትን ሳይ ቅዱስ እግዚአብሔር ሰባኦት ፍጹም ለሰማያት ወምድረ ቅዱሳት ተስባቴከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ቁጥር 15 32 ነው ድማ በኢየሩሳሌም ስሙን ዝባል ሰባይ ነበረ ሰባይ ጻድቅና አምላክ ተፈረበትና እስራኤልን ነበረ መንፈስ ቅዱስ ማነበረ እግዚአብሔር ከይራዩ ሞት ከምደ መንፈስ ቅዱስ ተገልጾልን ነበረ መንፈስ ካና ቤተ ነጸ ወለዱነቱ ኢየሱስ ታን ከም ፍራት ብሉ ምሳአቱ ወንድማ ይደሐፎ አምላክን ከምና በላ መስከነ ወይታ ይነተና አዛም ግላት ብርሃን ህዝብ እስራኤልን ክብረት ከውን አብቅን መخلو ህዝብ ዘዳለ ቀይም ብርሃን ከአንተ ካብራያስ እጅገም ተዘረባና ነገር ያብ ሰላም ተፈኑ ወኸበለ ምስጋናን እግዚአብሔር አምላክና አሜን ክርስቶስ አምላክና ሰራባን ለምን ኩሉ ሰዓት ሰግደል ካሎና አሜን ክፍልታት ጸሎት አዴና ኤልሳቤጥ
ميتي خنزلخنا دينا ميت زي أطلعكو أنا سي طبعا الرحيم الله هجي سمع له إنه أبقدمي اتقنع فرادي كقوم تدالي علىه اتيك أب مج جاي زحلفة أم جاي زحلفة أدمي نخونين نفردن بقوع سلازخوني بزحي حاتياتي رعد علىه رعدن قد علىه جنكي نفسي جينا قبل مريت تنبري كاب علوخي تنسحي مخنياتو مريت أب مقابر أيود سون إيو أب موت كأ ذكرو يلبون أب جهنمون زمسجنو يلبون مو كاب دكاس تهكي تنسيكي ناب مدحنكي بنسحة أو أملاخي محارنن عدحننن نابلكي تمحتني بحان سبحاتنا أبن ولدن منفس قدسن هذا أملاخي خود آمين قال هيوت يسمع لنا أدينا عين ألم موائل سب زي ودا أدينا عين ألم بميت كيرا خنبو جمير هرة موائل سب زي ودا نزع علم زي أخا زي علم زي أخا زنبر أنت زخونسي نفسي نصور زخون مخنيات نصور زخون مخنيات محلوكي نيرو جنكي اتي تيوف زخونة تقباراتكي اتي حمع كاين اب قدمي اتي حق انيامس زقالع اب عرات حاجات تسطيحي اب شللتنت عدان سقاخي كلخي انت ايو اتي اتهبيو ملسي او خرستوس املاخي بتعزيو زفر فردخا سنبد نتي زلعلماوي فردخا انبركخ بتي ملكوتاوي نصبرعاوي برهانكا انقطقط ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግድስ ዝኾንኩ ነቲ ናይቲ ተቐባሊ ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅረ በለለይ እብለካ ኣለኹ يزلفن ويزلفن لعالم عالم آمين على هيوت يسمع لنا رحاس برهانه ونصحة دنقل ونصحة دنقل نباريخي تقلت افتلال رديئت كزارجحي نتقاب حلناي كم معبر زقامات الكفو حاسبات كابيار حقيو نتحممت نفسي بخانتو نتأزيو هالواتات افيوات علمو نابطلوتن من راحنا بقسيا مخنياتو نسخيك عليتن محرت التلمن عليت أدنيخي أدمن هوات نبوسين أملاخين قويتا إيسوس كريستوس تسفاي إيخي قال هو يسمع لنا وقويتا بزاليت الزياء مما هدأت مما هدأت ميتال لها اوكي سمع الله جسبه هو حج سمع له كنديو عبد سكرين الله صلاتي أصلت الوي أو ويتا بزاليت زي أنا عمو زي حاتيات كن حدر حل ورناتي استاين دي هاي تزاجاج خطني هراي دد هريا زلا دهان دد هريا أوسلس قدس زلا دد هريا تدالي خنصنها هراي أماني إلي يوحنس أو ويتا بزاليت زي أو قويتا بزاليتي زي أنا عامو بزي هاتات كنحاد حلونا كنحدر حلونا أو أملاخ أبوتاتنا نسغاب روح إخا برختك أزيو بزوف إيو قدس سنكرون زل عالم كبريزي مولو إيو آمين أو قويتا كمتي أبقات وكلنا يوزلنا محرتك خمو وقونا لنا
أعيد كله نعخي تبع الله نسخاخا أبوان مدبي تهبهم أو أمحنا مدحنا أو تسوى كله وسنات مدريس معنا أو بيتا نسخاخا خمسي على زل عالم تدحنا تعقبنا آمين أو بيتا بروخ إخا أمو فردخا محارني أو بيتا بروخ إخا أمو حكنت كارداني أو بيتا بروخ إخا أمو خبرتك أبرحلي أو بيتا محرتك نزل عالم منبر أو بيتا نعين نتغبار إيدكا كاب ولدو ناولدو معقوبي سلزقونكا أيتن تغني أو قويتا نعاقا بديلة إيامو مهرتن نفسين أدحنا نابلكو اتصلي اللوخو أو قويتا أباغا توكيلة اللوخو أمو أدحناني فقادكا خدبركا محارني نسغا أملاخي فالفالي هيوتيغا ببرهانكا دما إنا برهان رئي محرتكا نابتوم زفولتوها خبرخا خا نابكون عاتل بيت مت صقا بركة مسقان حكيناتكا إيو أو قدمي عالم زنبر كان زل عالم تنبر زلخن أبون ودن منفس قدسن عخا مسقانا وداسين قرماني كبا لو مخلو ساعة زل عالم آمين أو العول قويتا بآخا مانن نسمكا مزمارن سنا إيومو معرتكا أب تصبح حكنتكا دما ليتي أزنتوت قال هوت يسمع لنا ماما هدأت وسلس قدس سلس قداسة سلس قدس دي وداس يسلس بالله قداسة سلس قدس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠመቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞት ዘተንስኦ ምስጋና ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣብኡ ተቐመጠ ኣብ ህያዋን ምውታን ክፈርድ ከም ብሓድሽ ክመፅእ እዩ ጎይታ መሐረና ምስጋና ንቦን ወልድን መንፈስ ቅዱስን ሎሚ ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን ትቕፅላለት እያ እንዳ ኣቦና ኣሎ ወዴና ወጣሕረ ኣበባ ሓጎስ ኣይኣተኹምን ኣለኹም ኣባና ኦ ጎይታ እወ ኦ ጎይታ ሓጢኣትና ሕደገልና ኦ ጎይታ በደልና ኣይትጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቕረበለልና ኦ ጎይታ ንሕሙማት ህዝብኻ ብፀሓዮም እሞ ምእንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትናን ኣዴታትና ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ኩሉ ሓጢኣት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ሓጢኣት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልማኖና ከዓ ተቐበለልና ክብርን ምስጋናን ብፍጹም መዓርግ ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኣሜን ኣሜን ኣብ ሰማይ ንብራቦና ስምካ ይቀደስ ንምስራት እንታ ጻድቃን ኣብ ሰማይ ከምኡ ድማ ይኩን ዓለታና ለማከም ናን ወደና ወደና ተረግና ለመረድና ሰማይ ተፋድና ምዕራፍ ፈተና ተቆና ሙስሊም አይደል ክብርን ዘላለምነት ከማዕሚና ዘተንበ ነቅዱስ ገብርኤል መናው ሰላም ለክለው ልናቀደም ልጅ ስጋውን ለሊቃ ከያየ ጸዋት ወይ ተሰራው ሰላም ለክለው ስሬካ አንስለት የከርሶም ነው ተጸጋ እግዚአብሔር ምሳሌ ኦክስት ደስወልኪ አጥያፍና ሰሬና ፍትወድ በኢየሱስ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና አሜን አሜን ምስጋና ንቅድስት ድንግል ብሩይቱ ስፎን
بريتو ميتال لهم حراي هيوت حدقو مسغانا نقدس دنجل እሺ مسغانا نقدس دنجل مريم او قدست ملئت ጸጋ كل ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላኽ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ እንተ ሓጢአትና ሓድግልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና አርግልና ኢየሱስ ክርስቶስ አምላኽና ተወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ሓጢአትና ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና او ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላኽ ንዘርኢ ሰብ ምእንቲ አማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ بحدقت حاجاتنا خصقونا لمنلنا هنا حقي نقست دنجل سلام نبلكي هنا امانيال املاح ولد كلنا قرعات زرن سلام تان نقربلكي او دنجل بغيتنا ኢየሱስ ክርስቶስ ዝተአመነት አማላዲት حاجاتنا انت حدقلنا تذكرنا امين ቃለ ሕይወት ይስማልና امين ቃለ ሕይወት ይስማልና መእተዊ ጸሎተ ሃይማኖት አዴና ኤልሳቤጥ መእተዊ ጸሎተ ሃይማኖት او አደ ሐቀኛ ብርሃን ነኽበረኪ او ቅድስት ድንግል ወላዲት አምላኽ መድሕን ዓለም ስለዘወለድክልና መጽኡ ኸዓ ንነፍስና ስለዘድሓነናን ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሐዋርያት ሞገሶም ንሰማዕታት አኽሊሎም ንጻድቃን ዕለልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣኣን ሕድገት ብሓደ كما بحاده زملكوت الثلث قدوس نبسر نسجد لون نبخبرون وقيتا محرنا وقيتا بارخنا امين امين نهاية ሃይማኖት ጸሎት ዶክተር ጽጋብ دكتور ጽጋብ በይሩትስ ፎን ናይ ሃይማኖት ጸሎት በይሩትስ ፎን ትብዘላ በይሩትስ ፎን ኢልኩም አቲኹም ዘለኹም ሰምዑን እንተሊኹም ሚቲኹም ዘለኹም አራይ አማኑኤል ዮሐንስ ንሃይማኖት ጸሎት ኩሉ ብዝሓዘ ሰማይ ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር አብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልደ አብ ዋሕድን ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ አምላኽ ዝተረኸበ አምላኽ ዝተወለደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለከቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮይኑ ድማ ብዘመነ ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቀለ ሓመመ መከራት መስቀል ተቀበለ ሞተ ተቀበረ ኣብ ቅዱሳን መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ተፈልዩ ተንሥአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋን ንምውታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉ ነመስግኖን ብነቢያት ዝተዘረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሐዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢአትን ብሓንቲ ጥምቀት ንኣምን
تنسى موتان زل عالم زمت هو تصفى نكبر آمين قال هو يسمع لنا Kiralaison, kiralaison, kiralaison. Kiralaison, kiralaison, kiralaison. Kiralaison, kiralaison, kiralaison. Kiralaison, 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 kiralaison. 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን ብክብርኻን ብልግስኻን ምልኣትየን እንኮሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳና ኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ጀካ ኸረዳ የብልናን ኦ አምላኽ ኣባና ሓደርን በደልና ይቕረታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ ብፍላጥን ዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ጉህርን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ታብለልና ስመ ቅዱስ ስምካ ልካ ጎይታ ይቕረበለልና ኦ ጎይታ ከምሕረትካ ዳ እምበር ከም ብዛ ሓጢኣትና ኣይኹን በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና ንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣምየን ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባርኹም ብቓል ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቐና ንሕደገልና ወአምላክ በሰላም ክንሓድር ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወናኻ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና ብፀጋን ብርህራህየን መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብሪ ውዳሴ ግርማን ዘለካ ማዕሬኻ ምስ ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለዓለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ፅለ ጸሎት ኦ ጎይታ መሐረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይ ምድርን ብክብረት ስገደልካ ክርስቶስ ምን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻን ርሕሩሕነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታቱን እትምሕር
ንሓጥብ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምን ትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማነና ተቐበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን አንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ልቢ ንርአና ብህልውናም ክንዕቆብ ብቅዱሳት መላእክትኻ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን ኦ ጎይታ ብቑዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፈቃድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎም ሃበና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣብሳና እንደገልና ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ዕልና ክደንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዋንስ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ትወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ትምልልና ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ከመይ ውዒልኩም እግዚአብሔር ይመስገን ድሓን ደቐኒኹም ሓን ጃማ ወደ ዓመት መድሓን እግዚአብሔር ይመስገን ሩሕሩሕ ፈጣሪና ክሳብ ሰዓት እዚ ብሂወት ዓቂቡ ናብዚ ቅዱስ ኣገልግሎት ክንራኸብ ዝፈቐደልና ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ሕማም ኣብ ፀበባ ኣብ ሽግር ንዘለዉ ሰላም ረህዋ ቅሳነት ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስቲ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኩላህና ከዓ ዘስተውዕሎ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና ንሰምዖ ቃሉ 30 60 ሚእቲ ሰናይ ፍረ የፍርየልና ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ወንጌል ዮሃንስ ምዕራፍ 9 ርኢና ሎሚ ከዓ ከም ፈቃድ እግዚአብሔር ናብ ምዕራፍ 10 ኢና ክንሰግር ቅድሚ ናብ ምዕራፍ 10 ምስጋርና ኣብ ምዕራፍ 9 ወይ ቅድሚኡ ዘሎ ክንሓቶ ክበርሃልና ንደልየ ወይ ንጉባኤ ይጠቅም እዩ ዝበልናዮ ሓሳባት ከነቕርብ ፈቃድ እግዚአብሔር ይኹን ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ነሪኦ ምዕራፍ 10 ወንጌል ዮሃንስ ኮይኑ ኣብቲ ንነዊሕ ግዜ ቅዱስ ቤተ ክርስቲያን ብትርጓሜ ሒዛቶ ዝፀንሐት ኣቦና መጋቤ ምስጢር መብራህት መባእ ነብሶም يعرف بتجرينيان بجئزن تجرينيان غيرهم زحتمو أبوتاتنا انتا يبلو تترقامي انتا يزبل كن رئينا خم تخل جزيان قبرو بدحري أبوتاتنا خمزيلهم ترجمومو تي حتى تا مجلس زبل كمزيلهم ترجمومو زبل مسرعنا بدحريو نسهيوتنا زخيد نسهيوتنا بخمين التحازو تقال እግዚአብሔር كن رئينا سلازي نسمعو ننببو نستنتنو قال እግዚአብሔር 30 60 مئة سنة يفرخينو أوشنا كفري نتي زصنعنا يخا كنبرلو እግዚአብሔር كردانا قدوس فقادو يخونلنا وانجيل يوحنس معرف 10 مسلا حياوا يقواسا ازي ابتجئز انقص اباغ الوم تقسو خابتوم ቀንድ ዝሆኑ ምዕራፋት ናይ መጽሐፍ ቅዱስ እዩ ስለዚ ቅድሚ ናብ ምዕራፍ 10 ምስጋርና ዝኾነ ኣብቲ ዝሓለፍናዮ ንጉባኤ ጠቅሚ ንብሎ ከምኡውን ሕቶ ርእይቶ ዘይበረሃልና እንተዳኣልዩ ካብ ንድሕሪት ንመለስ ዝኾነ ሓሳባት ዕድል ክህብ ቅድሚ ምጅማርና
هراي مسلا حياواي قواسا تقصى حدا قداماي قويتا يسوس كم زبله اتي نابدن بأباقيع بأف دقة زي أتو بخال مقد زحاكور نسو سراغن قحيلان كم زخونة بحكي إبلوكم الله يرأى الله ديت ناتي سكرين يرأيكم الله بقى يرأيني أبات يتفتعه بابا يحيد ذله اوكي كم زي تحاول سيد مثل ذله اوكي حجغة جيت صبوا له ايش الرأي غني الله يدينا سوري مجلسي أنكاس أباق إبهال إذا أنكاس أباق إزبهال بزعبا سلسة نجر أمس أويل قداماي أنا نفردي نابز على مسيح زلله سلزبلة أبي يوحنس شعته سلسان شعتن نمحرتون كم زمزة كالاي إزقنا كابي كم زغنا أين فلت أنينا سلزبلو كابي كم زمزة نخرد يوحنس تشعته عسران تشعتني إذا كابي كم زمزة نموسي إغزابير كم تزاربون فلتنا إزقن كابي كم زمزة أين فلت أنينا إلى مني رمومو كابي كم زمزة نخجلز سالسايكا حياواي قواسا نخم زغنا نخرد تغسخلته اتبعاف دقزعتو غنا نسو قواسا أباقيعيو نعو قطر سلسته نعو حلاو أفدقا يخفتلو اتن بأباقيعون دمسو يسمعا نتن أباقيعو خابب بسماني سوعن أو سيو خا يوفرن قطر 4 نقول لنا أو سيو مساوفرن كا كأكدمي أني خيد اتنا باقيعون دمصو سلازلاليا يسعبو تقصى حمشة نقوانا غنا دمصو سلازلاليا كابو دعاي قلبانبر اي سعبون اين مجلسي قويتا بزمسل دعانبر بزي مسالية سلازي مهر كم ناي موسي باقيعين مالت كأكدمي اني خيدمو يسعبو نبرا كالاي تنبيت زتنقرلو እግዚአብሔር አቦ መስኪርሉ ምእመናን ናብ ዘለዎ ናብ ኢየሩሳሌም በመምህርነት ዘይመጸ ትንቢት ከይተነግረሉ እግዚአብሔር አብ ዘይመስከረሉ በመምህርነት ዝመጸ ናይ መምህርነት ሰራቂ ጉሒላ እዩ كم غليلاوي يهودا كم تيوداس ግብፃዊ ዝበለ እዩ እዚአቶም እግዚአብሔር ዘይለኣኾም ዝመፁ እንተኾነ ግን ንሳቶምን ሰዓብቶምን ዝጠፍኡ ታሪኽ ኣብ ግብረ ሐዋርያት ተቐሚጥልና ኣሎ 5:36 ክሳብ 37 ትንቢት ተነጊሩሉ እግዚአብሔር አቦ መስኪርሉ በመምህርነት ዝመፀ ግና ንምእመናን ዝጓሲ ክርስቶስ እዩ ንዑ እግዚአብሔር አቦ ይምስክረሉ እዩ ከምውን መጻሕፍቲ ዮሐንስ መጥምቅ ተአምራት ይምስክሩሉ እዮም ወንጌል ዮሐንስ 5:32-39 ሳልሳይ 10 ትእዛዛት ሒዞም ብወንጌል ዘይኣመኑ 10 ትእዛዛት ከይሓዙ ብወንጌል ንኣምን ኢና ዝብሉ صحافتن فريساويانن ايوم 10 ትእዛዛት ሒዞም ብወንጌል ዝኣመኑ ግና ሐዋርያት እዮም ዓፃዊ ማለት ኣነ ንዓኣቶም ክቕበሎም እየ ራብዓይ ብምኽሪ ካህን ማለት ብመምህረ ንስሓ ዘይምራሕ ብፍቓድ ገዛእ ርእሱ ዝምራሕ ሓጥእ እዩ ብምኽሪ ካህን ዝምራሕ ግና ጻድቕ እዩ ዓፃዊ ማለት ኣነ ብዕለተ ምጽኣት ክቕበሎ እየ እብለኩም ኣለኹ ሐዋርያት ትምህርቱ ይቕበሉ ሐዋርያት ኣርድእት እናበለ ይጽውዖም ከምውን ስምዖን ንዝተባህለ ጴጥሮስ ልብድዮስ ታዴዎስ ዲዲሞስ ቶማስ እናበለ ይሰምዮም ማቴዎስ 10:1-3 ዘይጾረ መስቀለ ሞትየ ይክሊ ጸመደኒ ባኡ እንተጸባብ አንቀጽ እናበለ ይምህሮም
كمزيلو مسمهاروم كا يقريتا زي صورة مسكال موتو يكليز أمدني مسكال موتو صيرو زي صور كسعبك قلقلني أي كألني بتاز أباب أفدق أتو النابلة يمهروم كمزيلو مسمهارون كا قديمو مسكال دك مزامور تدما نعو أبنت غيروم مكرا يقبلو بمكرا يمسلوه كما تمهرتو تقبلهم يمن ناتي متالل ممهر ينقفو ودا أنبر أبنت غيروم أي سمعوون كما تمهرتو أي قبلون يوم ويتا يسوس نزم السالية زنقروم نساتهم قنا نتز تزاربو مسالية مالت حلاوي استباهلا نسو أباقي استباهلو نساتهم كم زخونو أستوعلون سلازون ويتا يسوس كم بحدش كم زبالهم بحقي بلوكم اللهو اتعاف دقا أباقي عن إيه اتون قدما يزموصو كلاتهم ناي ممهرنت سرقتن قحلوتن ايوم تنبيت إرمياس 23 كاب حدك ساب 4 انتخونا أباقع مالت مؤمنان أيقبلوا من ايوم اتحقني عفدق أباقع عن ايه قداماي اتبعايز أتو مالت بعايز أمن كاب كحدت كدحني ناي امنت ناب امنت كأتو ايو ناب تكبار صدقي كمسيو مغواسي كركبيو مالت مكرا مسكال كقبليو كالاي نعاي ابنت زقبر حواريا كاب فدحاتيات كدحنيو ناب تمرت وانجيل كأتو ناب اقلقلوت تمرت وانجيل كمسيو قباعي مؤمنان كركبيو سالساي بأي أمينو زمراح كاب حاتيات كاب فداخ دحنيو كاب فقاد سقا كوز ناب فقاد منفس كأتيو كبر سقان كبر منفسن كركب منقس سميات كورسيو قداماي سراقس كسرقن كتفعن كحاردن اندزي كوينو أي مسنيو كالا أي ناي ممهرنت سراقس كسحت كخحد كتفع اندزي كوينو نخالا أيمسنيو أنا قنا مؤمنان نايزل عالم هيوات من انتخرهبو سب كوينة مساكو هو في الصوم هيوات من انتخرهبو بممهرنات مساكو حيواي قواسا أنا إيه قداماي اتحيواي قواسا هيواتو بجاباقعو أحلفو يهب اتوانا زي كونا اتناباقعون طريتو زي كونا بعال عصب قنا تخلا خمس انت رأي نتناباقع حديقواني هادم اتتخلا دما نتناباقع يزرفن فحون يبلن اتي قوانا قنا بعال عصبي سلازخونا يهادم قد تناباقعون يبلن كالاي حيواي ممهر زخونكو انا هيوتي بجا مؤمنان أحلف أهبيه حقنيا ممهر زي كونه مؤمنان وناتو زي كونو حساو ممهر جنا تخلا مالت علاو نقص منافق باباس مستلعله نمؤمنان حديقوي خيط علاو نقص منافق باباس كا مؤمنان كمزخحدو كابهاجر كمزسددو يقبر زابير يسورنا حساو ممهر جنا متالل سلازخونه طفات مؤمنانون سلازي يحزنو يهدم حيواي قاسا انا نباقعي مؤمنان افلطومي مالت كسك اللوم كمتلومي موقاسي مؤمنانون يفلطوني يوم نعاي ابنت غيروم مكراك قبل يوم كمتي ابن عايز فلتني مالت تسقل موت زبلني انا والنبو افلطي مالت كسقل كموت كم زمصاخ فلطي ننفسي بجا مؤمنان احلفك هبيه كابز بوتا زي كنا كالوتا باقعونا اللواني
ኣብ ኢየሩሳሌም ጥራይ ዘይኮነ ኣብ ካልእ ዓለም እውን ኣብ 4 መኣዝን ምእመናን ኣለውኒ። ኢሳያስ 11 ካብ 1 ክሳብ 12 ንዓተን ድማ ናብዚ ከምፀአኒ ማለት ብሃይማኖት ሓደ ክገብረኒ ኣምፅኦን ይብል ክምህረኒ ትምህርተይ ክቕበሉ እዮም። ቀዳማይ ንሓደ ጓሳ ሓደ መጓሰ ኾናየን ካልኣይ ናይ ክርስቶስ ኣካል ኣባል ናይ መራሕ ቤተ ክርስቲያን ኤጲስቆጶስ ማሕበር ቤተሰብ ክኾኑ እዮም። ምእንቲ እዚ ኣቦ የፍቅረኒ እዩ ምክንያቱ ከም ብሓድሽ ከተንስኦስ ነፍሰይ በጃ ምእመናን ኣሕሊፈ ክህብ እየ። ባዕለይ ብፍቓደ በጃ ኣሕሊፈ ዝህባ እምበር ካባይ ዝወስዳ ሓደ እኳ የልዎን። ቀዳማይ ከመ ኣንብራ ንስጋይ ኣብ መስቀል ከንበራ ኣብ መቓብር ከንበራ ከም ብሓድሽ ከተንስኦ ስልጣን ኣሎኒ። ካልኣይ ንስጋይ ካብ መቓብር ከንበራ ከተንስኦ ብዕለተ ዕርገት ኣብ ዘባነ ችሩብ ኣብ የማነ ኣብ ከንበራ ስልጣን ኣሎኒ። እዚ ትእዛዝ እዚ ካብ ኣቦየ ዝተቐበልኩ። ብዛዕባ እዚ ነገር እዚ ድማ ኣይሁድ ከም ብሓድሽ ንሓድሕዶም ተፈላለዩ። ካብኣቶም ከዓ ብዙሓት ጋኔን ሒዝዎ እዩ ዝዓብድ ዘሎ። ስለምንታይ ኢኹም ትሰምዕዎ በሉ ለቱ ስብሃት ንዑ ምስጋና ይግባእ ንዑ ምስጋና ይኹን። ካልኦት ግና እዚ ዘረባ እዚ ናይ ጋኔን ዘረባ ኣይኮነን። ጋኔን ናይ ዝሓደሮ ሰብ ዘረባ ኣይኮነን። ጋኔን ዝሓደሮ ሰብ ዶ ኣዒንቲ ዕውራት ክኸፍት ይከኣሎ እዩ በሉ። ጎይታ ኢየሱስ ኣብ በዓል ምሕዳስ ህንፃ ቤት መቕደስ ከም ዝተረኽበ በቲ ግዜቲ ኣብ ኢየሩሳሌም ምሕዳስ ቤት መቕደስ ተገብረ። ክረምቲ ከዓ ነበረ። ምሕዳስ ማለት እዩ። ታሪኽ አልዓዛር ዝበሃል ካህን ነበረ። ስምዖን፣ አልፎሚዮስ፣ አልቂሙስ መባልስ ዝበሃሉ ሰባት ክሸሞም ሓተትዎ። ንሱ ድማ ንህዝቢ ኣፍቂድኩም ተሸየሙ በሎም። ንህዝቢ እንተሓተቱ ኣይፈቐድሎምን። ድሕሪዚ ናብ ፅሪ ማለት ግሪኽ ከይዶም ምስ እንጥያኮስ መኸሩ ናይ ዳዊትን ናይ ሰሎሞንን ሃገር ንጉስ የብላን መጺእካ ዘይትገዝኦም በልዎ። ንሱ ድማ ፈጣሪኹም ሓያል እዩ እምባኹም ጽኑዕ እዩ ስለዚ ኣይከኣለንን እዩ በሎም። ንሳቶም ከዓ እዝስ ኣይጽግምን እዩ ከም ኣቦኻ እስክንድር ብሕጊ ኦሪት ከኣምን እየ መስዋዕቲ በጊዕ ክስውየ ንስእሊ ችሩብ ክሰግድ የኢልካ እቶ ድሕሪኡ ዝደለኻዮ ትገብር ኢሎም መኸርዎ። ድሕሪዚ ናብ ኢየሩሳሌም ተመሊሶም መጺኦም ንስኻትኩም እኳ ኣይንሸመኩምን እንተበልኩምና ክፉእ ኣይንገብርን ኢልና ናብ ጽርእ ኸይድና ንእንጢያኮስ ብሕጊ ኦሪት ከም ዝኣምን መስዋዕቲ በጊዕ ከም ዝስውእ ንስእሊ ችሩብ ከም ዝሰግድ ጌርና ኣሚንናዮ መጺና ኣሎና በሉ። ዘረባኹም ሓቂ እንተኾይኑስ ጽቡቕ በልዎም። መዝሙር ዳዊት 58:1 ድሕሪ እንጢያኮስ ንጉስ ጽሪ መጺኡ ከኣቱ ደለየ እሞ ሕግና ኣሞናዊ ወይ ሞዓባዊ ናብ ህዝቢ እግዚኣብሔር ኣይትእቶያ ትብል ዘዳግም 23:3 ኢሎም ከልከልዎ። እቶም ክሽየሙ ዝደለዩ 3 ሰባት ከዓ ረኣዩ ናይ እግዚኣብሔር ኣማኒ ከይኣቱ ይኽልክሉ ኣለዉ እናበሉ ከውርዩ ጀመሩ። ድሕሪ እንጢያኮስ ኣተዎ እሞ ንሊቀ ካህናት አልዓዛር ንህዝቢ ስበኸለ ይበሎ። መቃብያን 1 ንመልከት። አልዓዛር ድማ ፈጣሪየይ ንእምነትን ንጥብዓትን ኣብነት እንተገበረንስ ንኽሕደትን ንፍርሃትን ኣብነት ክኸውን ኣይከውንን ኣይሰብኽን በሎም። ስለዚ እንጢያኮስ ንአልዓዛር ምስ ደቁን ምስ በዓልቲ ቤቱን ኣቕተሎ። ካልኣይ መቃብያን 6:15-31 ምዕራፍ 7 1-5 ንመልከት። በዚ ግዜቲ ካብ ህዝቢ እስራኤል 40,000 ሞቱ። 40,000 ተማርኹ። 40,000 ድማ ይሁዳ መቃቢስ ዕርዲ ጥሒሱ ሒዝዎም ወፀ። እቶም ህዝቢ ድሕሪ 3 ዓመትን መንፈቕን እንተተመልሱ እቲ መዓፁ ቤት መቕደስ ናይ ምብራቕ ናብ ምዕራብ ናይ ምዕራብ ናብ ምብራቕ
ተዛዊሩ ተባላሽ ጸንሖም እንተኾነ ኣብኡ ህልዳና ትበሃል ነቢት ነበረት ከመይ ይኹን እንተበልዋ ነቲ መሰዊ ኣሓድሽኩም መስዋዕቲ በጊዕ ሰውእሉ ኣብ ክንዲ ስእሊ ፀሓይ ድማ ስእሊ ችሩቤል ኣቁሙሉ በለቶም በዚ ከምዚ እቲ ናይ ቤት መቅደስ ምሕዳስ ክሳዕ ኣብቲ ጎይታ ኢየሱስ ወንጌል ዝምህረሉ ዝነበረ ግዜ በፅሐ ቀዳማይ መቃብያን ምዕራፍ 4 36 ክሳብ 61 ንመልከት ስለዚ በቲ ግዜቲ ኣብ ኢየሩሳሌም ምሕዳስ ቤት መቅደስ ተገብረ በለ ጥቅሲ 23 ጎይታ ኢየሱስ ድማ ኣብ ቤት መቅደስ ኣብቲ ሰሎሞን ዝሰርሖ ከባቢ ፀፍፀፍ ይመላለስ ነበረ ሽዑ ኣይሁድ ኣኽበብዎ እሞ ክሳዕ መዓዚኻ ንህይወትና ተጨንቐናን ተሳቅየናን ንስኻ ክርስቶስ እንተደኣ ኮንካ ኣግሂድካ ንገረና በልዎ ጎይታ ኢየሱስ ከዓ ከምዚ ኢሉ መለሰ ነጊረኩም ኣይኣመንኩምንን ንዓይ ዝምስክረለይ እዚ ብስም ኣቦይ ዝገብሮ ዘለኹ ግብርታት እዩ ንስኻትኩም ገና ከምቲ ዝበልክኹም ካብተን ኣባጊዐይ ስለዘይኮንኩም ኣይተኣምኑንን ኢኹም እተን ኣባጊዐይ ምእመናን ግና ድምፀይ ሰምዓ እየን ኣነ ከዓ እለልየን ንሳተን ከዓ ይስዕባን እየን ኣነ ከዓ ናይ ዘለዓለም ህይወት እህበን ንዘለዓለም ድማ ኣይጠፍኣን እየን ካብ ኢደይ ድማ ዝምንዝዐን ሓደ እኳ የልቦን ከመይ እቲ ንዓተን ዝሃበና ኣቦይ ካብ ኩሉ ይዓቢ እዩ ካብ ኢድ ኣቦይ ክምንዝዐን ዝኽእል ሓደ እኳ የልቦን ኣነን ኣብን ሓደ ኢና መግለፂ ብስልጣን ብብርሃን ብቅዳሴ ወይ ብምስጋና ሓደ ኢና ኣይሁድ ንኢየሱስ ከም ዝተጻረርዎ ሽዑ ኣይሁድ ብዳርባ እምኒ ክቐትልዎ ከም ብሓድሽ እምኒ ኣልዓሉ ጎይታ ኢየሱስ ከዓ ካብ ኣቦይ ብዙሕ ሰናይ ግብርታት ኣርኤኽኹም ካብኣተን በየነይተን ግብሪ ኢኹም ብዳርባ እምኒ ክትቀትሉኒ ትደልዩ ዘለኹም እናበለ ተዛረቦም ኣይሁድ ከዓ በቲ ምፅራፍካን ሰብ ኮለኻ ገዛእ ርእስኻ ኣምላኽ ብምግባርካን እምበር በቲ ጽቡቕ ግብርታትካ ሳይኮናን ብዳርባ እምኒ እንቐትለካ ኢሎም መለስሉ ጎይታ ኢየሱስ ከዓ ከምዚ ኢሉ መለሰሎም ኣብ ሕግኹም ኣነስ ኣማኽልእኽቲ ኢኹም በልኩ ዝብል ጽሑፍ ደየልቦን እዩ መግለፂ ከምዚ ዝበለ ዳዊት እዩ መዝሙር 81 ኣብ ግዕዝ ወይ 82 ኣብ ናይ ትግርኛ ቁፅሪ 67 ስለምንታይ ደኣ ኣብ ሕጊ ኦሪት በለ እንተበልና ንመጻሕፍቲ ሓዲሳት መሰረቶም ወንጌል ከም ዝብሎም ንመጻሕፍቲ ቡልያት ድማ ብመሰረቶም ኦሪት ስለ ዝብሎም እዩ ነቶም ቃል እግዚአብሔር ዝሓደሮም ናይ ጸጋ ኣማልኽቲ ካበሎም ዘጸአት 7:1 እቲ ጽሑፍ ክፈርስ ክስዓር ኣይክእልን እዩ እግዚአብሔር ቀዲሱ ኣዋሂዱ ናብ ዝዓለም ዝለኣኸኒ ኣነ ወዲ ኣምላኽ እየ እንተበልኩኹም ደኣ ከመይ ኢልኩም ትጸርፍ ኣለኻ ትብሉኒ ኣለኹም ግብረ ኣቦይ እንደዘይገበርኩ ኣይትእመኑኒ ዝገብሮ እንተደኣ ኮይነ ግና ንዓይ እኳ እንደዘይኣመንኩም ንግብረይ እመኑ ኣቦ ኣባይ ምህላው ኣነ ብናብ ኣቦ ምህላወይ ምእንቲ ኣረጋጊፅኩም ክትፈልጡ ነቲ ግብረይ እመንዎ መግለፂ ነዝስ ኣምላኽ ደኣ ይገብሮ እምበር ሰብ ክገብሮ ዝከኣል ኣይኮነን ኢልኩም ነቲ ግብረይ እመንዎ መሊሶም ድማ ክሕዝዎ ደለዩ ንሱ ግና ካብ ኣእዳዎም መለቐ ከም ብሓድሽ ናብታ ዮሃንስ ቀደም ዘጥምቐላ ዝነበረ ስፍራ ንዓባዕዶ ዮርዳኖስ ከደ ኣብኡ እውን ተቐመጠ ብዙሓት ድማ ናብኡ መጺኦም ዮሃንስ ሓንቲ ተኣምራት እኳ ኣይገበረን እቲ ዮሃንስ ብዛዕባ እዚ ሰብ እዚ ዝተዛረበ ግና ሓቂ ይበሉ ኣብኡ እውን ብዙሓት ብእኡ ኣመኑ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃራይ ትርጓሜ ወንጌል ግዕዝ ትግርኛ ነዚ ክንሰምዖ ፀናሕና እዩ ኣብዚ ፀናሕናዮ ሕቶ ርእቶ ተወሳኺ ሓሳባት እንተለና
ንጉባኤ ዕድል ክህብ ቅድሚ ምስጋርና كم يوم سيخم ربي مرقيتا እግዚአብሔር መስገን አማኑኤል ደሓንደም ሲኹም እግዚአብሔር ይመስገን ናተይ ሕቶ ኣብ 30 ቁጥሪ 34 እዋ ኢየሱስ መለሰሎም ኣብ ሕጉኹም ኣነ ኣማልኽቲ ኢኹም በልኩ ዝበሎም ኣይተፀሓፈ እንዲ ሕጅስ ኣማልኽቲ ኢኹም ክብል ከሎስ እንታይ ማለት እዩ ታቕጥቕሲ ኣይ ክሕዛን እምበር ንሙሴ እውን ክሳብ ኣምላኽ ኢኻ ድበሎ እውን ከም ዘሎም እንታይ ተጋጊ ኣርሙኒ ሕጅሲ ከመይ እያ እዚኣስኒ ክትንፀረለይ ደልየ ነይረሞኒ ተወስኽ እንድያ ኣማኑኤል 34 34 መዝሙር ዳዊት 82 ቁፅሪ 7-8 ከም መወከሲ ቅሪብዎ ኣሎ እታ ዝበልካያ እግዚኣብሔር ንፈርዖን ኣምላኹ ክትኮነ ኢኻ ንሙሴ ኣምላኹ ንኣሮን ኣምላኹ ክትኮነ ኢኻ ብዝበሎ ብዝሓለፈ ግዜና እውን ርኢናያ ነርና እንታይ ማለት ምዃኑ ኣብታ ናይ ሶሉስ መደብና ብዛዕባ ስልጣነ ክህነት ክዛረብ ከሎ ኣነ ንኣሮን ኣምላኹ ገይረካ ኣለኹ ክብል ከሎ እንታይ ማለት ኢልና ምናልባት ሶሉስ ኣቲኻ ነርካ ክትከውን ተስፋ ገብር ኣብኡ ብሰፊሕ እንታይ ማለት ምዃኑ ስለምንታይ ንፈርዖን ኣምላኹ ገይረካ ኣለኹ ክብሎ ከሎ እንታይ ማለት ምዃኑ ኣብ ዝሓለፈ ግዜና ብሰፊሕ ርኢና ነርና ማለት እዩ እታ ናይ መዝሙር ዳዊት ኣቐሚጥዋ ዘሎ ንኹሉ ዝገዝእ ኣምላኽ እዩ ኢሉ ኣርእስቲ ሂቡ ናይ ኣሳፍ መዝሙር ኣምላኽ ኣብ ማሕበራት ኣማልኽቲ ደው ይብል ኣብ ማእኸል ኣማልኽቲ ይፈርድ ኣሎ ክሳዕ መዓዚኹም ሓሶት እትፈርዱ ንገጽ ረሲኣን እተዳሉ ንምግድሩን ንዘኽታምን በይንሎም ንጭኑቕን ምስኪንን ፍትሒ ኣውፅእሎም ንድኻን ምስኪንን ኣናግፍዎም ካብ ኣእዳው ረሲኣን ኣድሕንዎም ኣይፈልጡን ኣየስተውዕሉን ኣብ ጸልማት ይመላለሱ ብዘሎ መሰረታት ምድሪ ይናወጻሉ ኣነስ ኣማልኽቲ ኢኹም ኩላትኩም ውሉድ ትልዑል ኢኹም ግናኸ ከም ሰብ ክትመቱ ከም ሓደ ኻባታቶም መሳፍንቲ እውን ክትወድቁ ኢኹም በልኩ ወኣምላኽ ንኹሎም ኣሕዛብ ክትወርስሲ ተንስእ ንምድሪ ፍረዳይ ቁፅሪ 6-7 ኣነስ ኣማልኽቲ ኢኹም ኩላትኩም ውሉድ ትልዑል ኢኹም ስለዚ ንሙሴ ንኣሮን ኣምላኹ ገይረካ ኣለኹ ንፈርዖን ኣምላኹ ገይረካ ኣለኹ ክብሎ ከሎ በኣኻ ገይረ ኣብ ዝሓለፈ ግዜ ኣቦይ ቀሺ ኣትናቴዎስ ብዛዕባ ምስጢረ ክህነት እግዚኣብሔር ብውክልና ዘይኮነ ኣብ መቅደስ ብውክልና ካህናት ወይ ብውክልና ጳጳሳት ዘይኮነስ እግዚኣብሔር ኩሉ ግዜ ኣብ ቤተ ክርስቲያኑ ኣሎ በኣቶን ገይሩ ሽዑ ባዕሉ ይዓይ ኢሎም እታ ብዛዕባ ምስጢረ ክህነት ነጊሮምና ነይሮም ስለዚ ንኣሮን ክዛረቦ ከሎ ኣነ ኣብ ኣፍካ ሓዲረ ኣነ ኣብ ቃልካ ኮይነ ኣምላኻዊ ስራሕ ክሰርሕ ንኣብነት ሙሴ እዚ ማይ እዚ ደም ይኹን ክብል ከሎስ ለይኩን ናብ ደም ይልወጥ ነይሩ ስለዚ በቃል ሙሴ በኣፍ ሙሴ ተፈጥሮ ከምኡ ክቅየር ኣይክእልን እንታይ ዳ እግዚኣብሔር ብሙሴ በኣፍ ሙሴ ገይሩ እግዚኣብሔር ይእውጅ ነይሩ በኣፍ ሙሴ ገይሩ ንኣሮን ይዛረቦ ነይሩ በኣፍ ሙሴ ገይሩ ከዓ ንፈርዖን ይዛረቦ ነይሩ ስለዚ ኣነ ኣምላኽ ገይረካ ንስኻትኩም ኣማልኽቲ ኢኹም እዚ ናይ ከም በዓል ናይ ሬማ ምንቅስቃስ ዝበሃል ናይ ስሑት እምነት ምንቅስቃስ ንሕና ኣማልኽቲ ኢኹም ክትኮኑ ኢኹም ስለ ዝበለና ንሕና እንዳዓበና ምስከድና ኣማልኽቲ ክንከውን ኢና ዝብል ክሳብ ኣብዚ ዝበፅሕ ከቢድ ስሕተት እዩ ዘለዎም ማለት ግን ኣስዕብ ኣቢሉ እንታይ ኢልዋ ኣሎ ገናኸ ከም ሰብ ክትመቱ ከም ሓደ ካብቶም መሳፍንቲ እውን ክትወድቂ ኢኹም በልኩ እታ ኣማልኽቲ ምባልሲ ማዕረ ኣምላኽ ምዃን ወይ ናብ ኣምላኽ ምልዋጥ ከም ዘይኮነ ኣብታ ጥቕስኸ ወፃና ከለና በዓላ መሊስዋ ኣሎ ማለት ኣብ መዝሙር ዳዊት 82:6-7 የዘንብብ ዘለኹ ኣነስ ኣማልኽቲ ኢኹም ኩላትኩም ውሉድ ትልዑል ኢኹም ግናኸ
كم سب كتموتو كم هذا كاباتات كابتون مسافن تخدوت يخون بالكوي سلازي أبتع مستيرك هنا تبلناي فنة هيوت تملشنا سفيح زخانة عبز حلفة سولسون رئينا نيرنا نفرعون أملاخو غيركا نأرون أملاخو غيركا له قبل خلو آرون آفي خونكا نابلوني من السليمو نزخ بليو زابير أب أف قدسانو أب أف نبياتو زابير بأف هوارياتو وزت رايزي كونه زابير بأف انسساتات بعد قبل أنونز الزارب أملاخي سلازي እግዚአብሔርዩ በተአፍ አድጊ በልሳን አድጊ ገይሩ ተዛሪቡ እንበር ተአድጊ ከተዛረብ አይትቀልኛ በተፈጥሮ ማለት ስለዚህ አነ አባኻትኩም ሐዲረ ዋላ ነሐዋርያት ከብሎን ኮሎ ከወስድኹም ከሐትኹም ኮሎ እንታይ ክንብሊና እንታይ ክንምልሲና አይትበሉ እቲ አባኻትኩም ሐዲሩ ዘሎ መንፈስ ቅዱስ ይዝምልሶ እንበር እስኻትኩም አይኮንኩምን እትምልሱ አነ አባኻትኩም ሐዲረ زملسو أنا نخلهم مخاراخرتهم مقوامون ممقواتون زي كعلم آفن تبابن كهباكم نستيفانوس ولا حنت تمرتي نبرون بجكاس أقام منفس قدوس كابتوم ما أدخ سرعوز تمرسو شوعات تدياقوناتي انتو خوانا قلنات نسوز زاربولو زنبرا آفن تبابن كاب شوعات تعدتات مسيوم تماوغيتون كرتعوي كألون مالي سلازي እግዚአብሔር አብአፍ ቅዱሳኑ አብዝደለ ይሐዲሩ ዘዓይ ባዕሉ እግዚአብሔር ዘዓይ ስለዝኾነ እዩ ንሙሴ ንፈርዖን አምላኹ ገይረካለሁ ንአሮን ከዓ አምላኹ ገይረካለሁ ዝበሎ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን በሪሃ ክትከውን ተስፋ ገብር حاونا أبونا برهيلانديا كم زجرهيل كاتم ببخلها أوروبا قستاي تجبرك حجز قستاي كنول نخلينا مالك عقل قالي وين أمالادي دوق بحالك بتقال كتك أملا نحد لي خويس كم أمالختي تصبو ما برهني غمي بكمنا كم خدمت له هو أبتي ترجمي حجي أنا نأرون أملاخو غيرك الله تقال بقالسي نتازيبيه نتانباب كلو تاين خلينا أنا نفرعون أملاخو غيرك الله سلازي أبتي ترجمي مسمى شعون تاي مالوتي أملاخو مالت اتستفسم في الساميتات ندحرينا اتموسي زغبروز نبرت امرات እግዚአብሔር አሙሴ ሐዲሩ ይሰርሖ ነይሩ እግዚአብሔር አበትር ሙሴ ነት ዘይር ምስጢር አምላኽ ነት ዘይር ኃይል አምላኽ ብዝረአ በትር ሙሴ ገይሩ ነቲ ባህሪ መቂልዎ ስለዚህ ሙሴ ንባህሪ ንቀይሕ ባህሪ ኤርትራ ከፍሎ አይክእልኒ ከመቅሎ አይክእልኒ እግዚአብሔር ግን أبتا بتري حديرو أبتزر بتر حديرو نتا بتر إيد موسى كم استكمل لاجيرو إخزابير نت بحري مقيلو سلازتي أعمال نت زبل أبزي أيقونن مالت بتقالو مالت بتقالو مسرت سلازتي أعمال نت زبل من أنتم حرياتي كحسر لكمي صلوت صادق بجبرة بزح تسلت يا نص نبي إمك صلي الكائيو سلازكي نعوس صلي اللي يبلو إيوب باريا يندحر صليلكم كمحركم كم زبل اتنا يمالو دوت اسكات أبوت أخوينو إذا قال زي أنا نفرعون أملاخو غيرك الله مالت جن أنا أباها حديرة بأفكا بقالكا غيره نفرعون ناي أملاخ سراح كسرح لي ناي أملاخ فردي كفر دي لك تعمل لخت خمتا بوتا تقميت أما زلو بخماينان وسدا مالت قال هو تسمع لنا ابونا امين نقول لها قال هو تسمع لنا زعمانيل اتيهم اللهم هراي رومي 13 حدا يبلنا له ابيك ايش ولدتن ساي زوصاهم انت لهم كتنببوا عدل كبكمي رومي 13 حدا انت اتلزلا بأملاخ زي كونس سلطان يلبون اتوم زلو سلطانات كا بأملاخ التسرع يومه نفس وكف نتي أبلعلي وسلطان زلو يجزا أيو أتو بأملاخ زي كونس سلطان يلبون أمه اتوم زلو سلطانات كا بأملاخ التسرع يوم نفس وكف نتي أبلعلي سلطان زلو يجزا أيو
ايش اوكي اوكي ابونا يسمع اللوديو هراي ابونا بكش ولدتن ساند حزيت سمعوا ماليهم بأملاخ زي كونس سلطان يلبون اتبل قال موسى أملاخو غيركا خبلو خلوسي أملاخ كوينو زي كونس سرح أملاخ كسرح جن أملاخ كم زلا أخو أملاخ كم زحاريو أملاخ كم زقوعو وي أملاخ كم زقبو إذا ملكت يبلنا لو بنا بكش ولدتن ساي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሕጂ ናይ ቀልጠፍ ኢልና ስለ ዝወዳእና ሎሚ ናይ መዝሙር ግዜና ሕጂ ዝበጽሕ ዘሎ ስለዚ ካብ መዝሙር ክትዝምሩ ዝደለኹም ዝደለኽን ዕድል ክህበኩም سمع الله ده سمع الله هو هراي زيانا يمساغاغري كابر استي ناب غوباينا بحطون ملسن كنسجر كلنا مزمور من نقاقحي مزمور كنزمر درو جميرنايو سالساي غزينا بسحنا لنا سلازي زتدالهم زتدالخن تلخن عدل كبكن ምናልባት ሚት ገርኩም ትዛረቡን ተልኹም አይሰማዓኩም ነዘለኹ መዝሙር ዝተቀረበ እንተሎ ዕድል ክህብ ዝተቀረበ የለን ما أنا خزمر زتدالون دحر زيلي الراي مدهاني عالم أدحينونا بزيح سغالو مدهاني عالم أدحيننا بزيح سغالو سيبلنا دا سيبلنا البلو البلو أدحينونا بزيح السقالو مدهاني عالم أدحينونا بزيح السقالو مدهاني عالم أدحينونا بزيح السقالو
ሲበለና ደስ ይበለና ዕልል በሉ ዕልል በሉ አድሒኑና ብዘይሕሶ ቃሉ ደስ ይበለና ደስ ይበለና ዕልል በሉ ዕልል በሉ አድሒኑና ብዘይሕሶ ቃሉ መድኃኔ ዓለም አድሒኑና ብዘይሕሶ ቃሉ መድኃኔ ዓለም አድሒኑና ብዘይሕሶ ቃሉ ደስ ይበለና ደስ ይበለና ዕልል በሉ ዕልል በሉ አድሒኑና ብዘይሕሶ ቃሉ ደስ ይበለና ደስ ይበለና ዕልል በሉ ዕልል በሉ አድሒኑና ብዘይሕሶ ቃሉ። ስለ መዝሙሩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ጽኒልኩም ስለ ዝሰማዕኹምና ከዓ ዝማሬ መላእኽቲ የስምዕኹም። ስለ ዝፈቐድኩምልና ዝፈቐድክናልና ከዓ ብልቢ ነመስግን። ሎሚ ኩላህና ከም ንፈልጦ 27 ግንቦት እዩ። ኩሉ ግዜ ለለ ወርሑ ከዓ ቅድስቲ ቤተ ክርስቲያን ዕለት 27 ጎይታ ኣብ መስቀል ተሰቂሉ ዓለም ዘድሓነሉ ብደሙ ንዓለም ዝተበጀወሉ ኢላ ኩሉ ግዜ ኣብ ወርሒ ወርሒ ትዝክሮ እዩ። ስለዚ ዝመፅእ ወርሒ ሓምለ ንሕና እንተለና ኣምላኽ ከዓ እተፈቐዶ ሰንበት ክውዕል እዩ። ድሕሪኡ ዘሎ ግዜ ከዓ ከምዚ ሕጂ ናብ ሰፊሕን ገፊሕን ዘሰጋግረና ዘሎ ብማህሌትን ብቅዳሴን ብውዳሴን ከነብዕሎ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። መድኃኔ ዓለም አድሒኑና ብዘይሕሶ ቃሉ ማለት ነቢያት ክወርድ እዩ ክውለድ እዩ ክብጀዎም እዩ እናበሉ በቲ እግዚአብሔር ዝሃቦም ብዘይቅየር ቃል አምላኽ ዘይልወጥ ስለዝኾነ ብዘይሕሶ ቃሉ ብነቢያት ሓዲሩ ተስፋ ዝህቦ ዝነበረ ዘርእታ ሰበይቲ ርእሲ ተመን ክጭፍልቕ እዩ እናበለ ብዝሃቦ ተስፋ ኣብ መልአት ዘበን ኣብ መስቀል ተሰቂሉ አድሒኑና 27 መድኃኔ ዓለም ስለዝኾነ መድኃኔ ዓለም አድሒኑና ብዘይሕሶ ቃሉ ኢልና ዘሚርና። ስለ መዝሙሩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሃራይ ንዛ ክንዝምራ ዝፀናሕና ዝኸይድ ጥቕሲ ዝተዳሎና እንተሊና ዕድል ክበኩም። አድሒኑና ዝብል ብዘይሕሶ ቃሉ ዘይቃል አምላኽ ዘይሕሶ ምዃኑ ብፍላይ ዕልል በሉ ዝብል ካበይ ኢና ምፂናዮ መዓስ ኢና ክንዕልል ዘለና ስለምንታይ ኢና ንዕልል እዚ ኩሉ ብቃል እግዚአብሔር ቅድስት ቤተ ክርስቲያን ብኩሉ ሕጋጋትን ስርዓታትን ስለ ትምህረና ንዓና ዓብ ነገር እሞ ቅድሚ ናብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ምስጋርና ብዛዕባ እታ መዝሙር ዝኾነ ክትብሉ ትኽእሉ ዕድል ክህበኩም። ይስማዕ ኣሎ ድዩ? ይስማዕ ኣሎ? ወቦና ይስማዕ ኣሎ። ራይ እሞ ሎማዓንቲ ዳርጋ ኩላ ናባያ ትመስል ዘላ መድኃኔ ዓለም አድሒኑና ብዘይሕሶ ቃሉ ኩሉ ንዓኻትኩም ሂበኩም ኣለኹ። ብዛዕባ እታ ዕልል በሉ ትብል ሓንቲ ጥቕሲ ካብ መዝሙር ዳዊት ክጠቅስ እየ። ኣብ መዝሙር 126
بزح جزية نزمره مزموري تذكروا إيهم أنت أيزبل እግዚአብሔር ንሙሩኻት ጽዮን ምስ መለሶም እዚ ምርኮዚ ንግዚኡ ናይ ባቢሎን ናይ አሶር በብዙሕ መገዲ ካብ ምርኮ ዝምለሱሉ ክኸውን ከሎ ፍጻሜኡ ግን ካብቲ ንሰይጣንን ንመላእኽቱን ኣብ ሲኦል ተደርቢዮም ዝነበሩ ነፍሳት ነዚኡ ዘመልክት ሽዑ እንታይ ይብል እግዚአብሔር ንሙሩኻት ጽዮን ምስ መለሶም ከም ሓለምቲ ነበርና ሽዑ ኣፍና ብስሓቅ መልሓስና ብዕልልታ መልአ ሽዑ ኣህዛብ ነዚኣቶም እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረሎም ተባሃሃሉ እግዚአብሔር ዓብይ ግብሪ ገበረልና ንሕና እውን ተሓጎስና እዚ ናይ ዕልልታ መዝሙር ቅድስት ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ሰንበት ሰዓታት ክቅወም ከሎ አሜሃ መልአ ፍስሓ አፉነ ወተሃስየ ልሳንነ አሜሃ ይበሉ አህዛብ ሽዑ አፍና ብስሓቅ መልሓስና ብዕልልታ መልአ አህዛብ ከዓ ዕልል ይበሉ ምክንያቱ እግዚአብሔር እንታይ ገይረልና እዩ ዓብይ ግብሪ ገበረልና እቲ ዝዓበየ ግብሪ እግዚአብሔር ከዓ ብደሙ በቲ ሓደ ወዱ ተበጂው ብዘድሓነና እቲ ዝለዓለ ተግባር ቅዱሳን አቦታትና ካብቲ ንዓለም ዝፈጠረሉ ጥበቡ ንዓለም ዘድሓነሉ ጥበቡ ይዓቢ ምክንያቱ ንዓለም ዝፈጠረሉ ሓይሊ መለኮታዊ ሓይሊ እዩ ንዓለም ዘድሓነሉ ጥበቡ ግን ተሰጋውነት ብተሰባውነቱ ብድኻም እዩ ሲዕርዎ ማለት ስለዚ ዕልል በሉ ደስ ይበለና ዕልል በሉ አሜን ደስ ይበለና ስለ መዝሙሩ እግዚአብሔር ዝተመስገነን ዝተባረኸን ይኹን አሜን አቦና በጣም ጽብቅቲ መዝሙር ተማሂርና الراي أنا جن زحيلكمني تساتفكم من زحيلكمني له أتي نبدأ بعواجع بعفد الجزاء أتو بخال وجن زحكر نرسو سراقن جحيلان كم زخنة بحكي إبلكم الله أبتخال أي مدب أتينا لنا مالتيو نقال إخزابير مسيوتنا نتها حزنا بخمين ريو وي بخمين مسيوتنا اتنابدن بعواجع بعفد الجزاء أتو أفدق حق إخزابيري أفدق سرعات إخزابيري أفدق قال إخزابيري سلازي أبقال إخزابير اتندا قبر زمهر أمنقس سمايات عبك خوني نرئسخان نتمرتخان تتنكخ نتحو محوات إذن ترأخايوم اندابله حواريا ጳውሎስ ንጢሞቴዎስ ኣብ ዝጽሓፈሉ ኩሉ ግዜ ተፋቀሩ ፍቅሪ እናገበረ ተፋቀሩ ዝብል እና ተነሰሐ ተነስሑ ዝብል ብሕጊ እግዚአብሔር ህይወቱን እናመርሐ ንኻልኦት ከዓ ብሕጊ እግዚአብሔር ተመርሑ ዝብል ትእዛዝ እግዚአብሔር እናኽበረ ትእዛዝ እግዚአብሔር ኣኽብሩ ዝብል እዚ እዩ በቲ ኣፍ ደገ ዝኣቱ እዩ ስለዚህ بخال وجن زحكورين بخاب حق እግዚአብሔር ወጻይ ካብ መሪሕነት መንፈስ ቅዱስ ወጻይ ካብ ቃል እግዚአብሔር ወጻይ ምስ ቃል እግዚአብሔር ዘይሰማማ ምስ ቃል እግዚአብሔር ዝጻረር ዘበለ ኩሉ እንታይ ኢልዎ በአፍ ደገ ብደጎል ናቱ ኣብ ሓደ ገዛ ሰብ መፍትሕ ዘለዎ በዓል ገዛ ወይ በዓል ገዛ ዝኸፈተሉ እዩ በአፍ ደገ ከኣቱ ዝኽእል عمس كجبر نبرت كسر كال كفوق نجار زجبر جحيلا جن انت عايز جبر عفريسو بمندق عفريسو بخال نجار جيرو يو عمس عايز سرحي سلازي أبتقص حدا كيد كلنا بقف الجزاءات بحق إخزابير يوتو زي مرح بقال إخزابير زي مرح بسرعات إخزابير زي نرقصو زي نبرلو زبلا كله فلتاتو بزي يقدس معارجو بزي يقدس كله انت عيلو ጉሒላን ሰራቅኒን ስለዚህ እግዚአብሔር መሐሪ እዩ ሩህ እዩ ንኃጢአተኛ ሰብ ግን ከም ንጹህ አይሪኦም ንኃጢአተኛታት ግን ብንስሐ ይቅበል አቢስና ኢልና ብዝመጻናሉ ይቅበለና ናብ ደንባ አባጊዕ በአፍ ደገ ዘይኣቱ በኻል ዝሐኩር ንሱ ሰራቅን ጉሒላን ከም ዝኾነ በሐቅ ብለኩም ኣለሁ
أبكالي كي كنا أبتا كل جزء كندقما ذهبنا قويتا أبسمايات نبرابونا نحنا نزبدلونا بدلون كم زحدقنا له نسبلنا بدلنا حدقلنا كيبلنا نستنتنا بحق دي بدل زحدق أفين لبين بحق دي كومو نتهم بديلومني أزبلوم بحق دي قدي فلوم ويس أفين لبين ببينو يزارب زلو إلنا نستنتنا كنريو يدل كمي لبا أملاخ داويد زابهير كوحين عردين خامس بلسي قالات أفين حسابات لبين أبكر ميخا بوهوق يخوني مزمور 110 يقريتا مزمور 10 وتشعته كاب قطري شوعته زلو شدش عبيت نقرات أغميت له ساتون كأنت يوم حقق زابهير في السميو ننفسي ملسا حقق زابهير في السميو ننفسي يملسا يلي جمر فرحات زابهير تأزاز زابهير حقق زابهير نابله نشدش يعني مستقاسة وقت زابهير كوحين مدحانين قالات أفين حسابات لبين أبكر ميخا بهوك يخون سلازي قويتا يس كريستوس اتناب دم بأباقع بأف دقة زياتو بخال وغن زحكور نسو سراغن قحيلان كم زخونة بحكي يبلغكم اللهوي سلازي أب تقصحادة زخونة حسابات كتهبو استدالهم تليهم عدل كبكم سلازي بخال وغن محقار كابت حقي اغزابير وصيخا بخال مقد ممرح كلتا نجر كنري كم ابنت كهوننا اب تقصي حدا كاهن ارون نتوم حزبي ناب تقنع مقدي كمرحوم زغبو بتوم حزب تمريحو ابت حزب غدات امسي كاهن يلخا بمقد اغزابير نتوم حزبي اب كند زمرحوم بدوق غيرو بخال مقد غيرو كاب حق اغزابير وصي نتوم حزب خاب اغزابير اوصيو تابوت اغزابير كم زمارخت حزبي او كينات كم زموتن ابزح مكران كم زعتون غيري إذا حجتي بخال وجن زحكور الوزلة بزح عبنت كأهن ري نخلينا كاب حق زابير وساي أبزر استنزق يزلنا جن أنا بحق زابير ديز مرة حزله بيت زابير أفدقة أنا أفدقة أنا مقدن هوتن حكني الوزلة بقولنا أنا نفسنا نمر حزلنا قالنا لبنان تجبراتنا ك توهاهيد دولو سلازي تتوهاهيدون تليو كمي قرنا نزنعو زي توهاهدن تليو خاني كمي قرنا نابتو هدت نمزوي أبتغ صحادة حسابات تليكم قبل دا زي اللي قلنا بقصري كلتا نسقرنا هيوتي خديم سيخوم هراي هوت حاطنا وأبزاق أسرح حندرسي إزقابير مسجن تنكيو بتعمل تبقونا مهارا لنا أبزاق أسرح هذا تولوات أنا حخمسي كم حسابات تمتقليسي أب حجن كستاي كوينات رد أنس كاب عم ماتيوس وين ماتيوس شو عتس انتايبل أسرح 15 كاب نبيات حسوة تتنقعو وش أمز من تقولو تخالو خنسومسي كدان أباقع تخدينهم يوم زمتخون إذي أخاني إذي أتمهرنا تقصر حدثي أنا من قدي استايكبل كله أفدق قبل لمني بخال اتنا دم أباقع بأفدق رأتو بخال وقد زحكور نسو سراقي وحيلا خبزخواني بحق لكم قبل كله إذا أنا ماتيوس كا كستايجري أبز أوان زبحل فسي كنت إنك كم زلنا تحسوتي نحسوت بعد سلزلوس كنستبهل كنستوعل كم زلنا إزمهرنا زلو كوينات رداني بتعامي زبو أبتا ماتيوس شو عدت 15
جمير كيازلخي أبكتر عسران حدن انتايلو أسمير الله زلو فقاد اتعب سماي زلو أبوي زقبر مبر قويتاي زبلن كله من قصة سمايات زعاتو أيكونن سلازي زوم سبات زعاتهم أبزوان قيل زاقميت وان كم زلو بتام عالتتي أبزحات قويتاي بسمكا تنبنا ديكونن أغاننتس بسمكا دو أيوز أنان بسمكاس بزح حيلو دو يقبرنان قبلن يوم شعو أنا أتون قبرت عمزا كتو أيفلت كومن كاباي رحا أخبلومي زوم سبات زعاتهم ترى سبات هيكونن كمتي قدس وانجيل أغميت وزلو بسمكات تنبنا دي كونان أغاننتس بسمكات ديوز أنان بسمكاس بزح حيلو دي قبرنان كم زيلوم يمزحاتو مالت سلازي نسوغن انتا إلوم قبرت عمز آي نساتهم يم كم فقاد اكزابيهر زقلقلو نساتهم يم بسم اكزابيهر أغاننت زوصو زمسلوم نيرون بر كله عمزهم قبرت عمزان تداخينهم بمنفس سيطان يوم زمروح نيروم مالي سلازي انتا إلوم عيفلتاكم مني كاباي راح أقويلو سوقي قوم مالي سلازي تيازبل كي عسر تحمشة بتعمى قداسي تيا بوشتهم زمن طلو تخالو خنسومسي أقوزا أباقي اعتخدينهم يوم زمازو ممهران مسيلوم أغشت مسيلوم فلست مسيلوم بحتاويان مسيلوم بزخوان يخون مسيلوم يوم زمازو إذا زقابرو لغن نتناباقي كغرهو نتناباقي كوحتو خقاب تنبر تخلا باقي كخون أيكالين سلازي عباي نتبيع هيوت حابتنا قال هيوت يسمع لنا امين اب اخر لكم من قصر شوعات ثلاثين ولا ختصنح بب حد يقوم تخدو زلهم باب حد نخيد لنا قصر حد ينزل لنا اوكي مع قصر شوعات ثلاثين دحريك ملس هاراي نزم افهم زي كفتو افهم زي كفتا قدم عدل كنه بينها هاراي اب قصر حد نغباي تقمي نبلو ارستي أزر استزي حجين تاينا نريو زلنا أنا السخاتكن لومي نزغال بخمين نورلوك تانا تبي بخمين لومي ازغال زاب هيوتنا كنا تكبرون نخيل ساعتار استنا زاب هيرزستوع الأمور هابرنا كدمينا بكسر خلطة مخانا بكسر حدا زخوانا حسابات تلي قبلكم أنا اشتلك ولي أبونا هراي الدينار قالم الشيء نمهر لنا نفلت علينا محجي بز فليتنا أنت ما يرنا ينزل لنا سي اتمن قدنا إجزاء حزناس نملالس علينا نو نملالس اللي دلنا أبقمنا غير كانوا علوخ نملالس اللي أمنا حق زناتا نحق من قد زبلا زلاس بتانا من قد إجزاء كمن بقالن قديفنا بفقري مسحواتنا مس دك بتا كستانا بسمم بسلام كنورلو أخوينا تسمعني بتخكل بقى الساعة بقالك زعبير مسرت مس كل سب بسلام كنبر نزبدلنا يوم سبات بتبعات كيف لوتك يزبدي لك قرب للي كنبل نزبدلنا سبات كا ننتي نتزم حرن قويتاي لمحير له خنبل ناي فقر سبات كنكون ناي سلام سبات كنكون مهنياتو قبرت سلام ولود أملاح كون يوم أتي نبص فكر أباي ينبر أتي زي فكر جن أي فلتوني نأملاح أي فلتوني لا غميت وخمزلو لك أتي بزق بعد تتغيسو أدينا إرجع لهم قال هو يسمع لنا هراي كوزر خلته نتبعاف دقة زعاتو جنا نسو قاسا أباقيعيو بحق إجزابير زمراح نجزع رؤوسه بحق إجزابير مريحو نخالقوت كا بحق إجزابير زمرح نسو قاسا أباقيعيو سلازي بزعبا قسنت بزو حاب قال إجزابير تزريب الله اتبعاف دقة زعاتو جنا نسو قاسا أباقيعيو عقمو وحد كخون خيل فلتاتو وحد كخون خيل معارقو سلطانو وحد كخون خيل زي تمهر مؤمن وي زي تمهرت مؤمن ون كتكون تخيل بتا أفدقز خيدقن نسنتا إلو واسا أباقعي
بسلطان بيتروس يعبي كاب هوارياتون تنسائي قويتان مجمّر ياكزين قويتا زرعيان نقويتا زبسران نهواريات بسرات تنسائي خنقرا زتنقرا قن قدسات هانستيين سلمنتاي بتا مقد نقيحن ليتي نقيحن مالت كساب حجي خاني أنستا أنكرا تنسائي هو نقران دابلة تحق إنيا تاريخ سلازي الشعا سلازنقها هواريات دكيسون كله هواريات تحابيون كله سلازنقها بين حالفا بتأف دقة كيدن مالت نمجمّر ياكزين قويتا رغيبانو دمسو سميعين عمليخانو نهواريات مستيرة تنسائي كنقراها قويتا نزي حلاف النتزي هيبواني قصر سلسة نعو تحلاو دقا يخفتلو اتنا باقعون قالوا يسمعا نتنا باقعوها ببسمن سويعو يوفرن نعو تحلاو دقا يخفتلو اندحر بإقق زابير زمرح كوينو اندحر بإقق زابير نفس زمرح كوينو اندحر بحق زمرح كوينو اندحر بفقر زمرح كوينو زابير انتاي قبر عفدقا يخفتلو زابير عفدقا يخفتلو مخنياتو بحقي ملالس لزلو زابير عفدقا يخفتلو اتنا باقعون قالوا يسمعا مخنياتو عفقري رئيو اللوا عب حقي رئيو اللوا عب قدسنا رئيو اللوا عب سلام رئيو اللوا سلازي اتي قبرو النار آيات تناباقع انتاي قبرا دمسو يسمعا نتناباقعوها ببسمن سويعي يوفرن من اللو دخوم مبرتع زد ليو من اللو حزنتنيا مصننع زد ليو من اللو زقوسل مزنان زد ليو من اللو زتسبر مصقان زد ليو من اللو زتبعس عرق زد ليو من اللو زحات نسحا زد ليو ننفس وكف ببسمن سويع مالت امنتاي كونتات كم زلوا انتاي صقم كم زلون انتاي صقا كم زلون اصبيقو يفلطين بأكال حاتت بعومي حاتت لعل عوم زخنخا مستير املاخ نغروي بمستير املاخ نغروي سلازي قرنليوس نغزابير كغلغل كله نبيتروس كامنفس قدوس مريحو بزعبا قرنليوس كغلصلو كله قرنليوس او بيتروس زبحال كم مسله سب الله مصايو سو مهركاي غودولخا خملالكاي نابله منفس قدوس نتاف دغنتاي غبرلهم نيري خفتلهم نيرو نتنا باقعوها ببسمن صويعو يوفرن قصر 4 نتنا باقع مسوفرن دما ققدميني خيد اتنا باقعون دمصو يلليا ينمو يسعبو اوي سلازي ققدميني زخيد ققدمين ካህን ዝበለካ ገበር ካህን ዝገበሮ ኣይትግበር እንዳበልካ ናይ ጉሒላ ምሳሌ ዘይኮነስ ከምትና ሐዋርያት ከምዝ ገበሩ ከምዝ ኸኣ ነገሩ መጀመርያ ትሕትና ከመህር ኮሎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ተደፊኡ የጋር ደቀ መዛሙርቱ ይሓሲቡ ቅድሚ ብዛዕባ ትምህርትና መምሃሩ ትሕትና ይሰሪሑ ትሕትና ሰሪሑ ምስ ወደአ ኸኣ ኣነ መምህርን ጎይታን ይኹም ኢኹም ትብሉ ንኹም ኸኣ ከምታ ኣነ نعهاتكم أجركم زحاسبكم سخاتكم كا يأجر حدكم حسابيلو نتحتنا بجبري نبوتاتنا هواريات مهيروم لازك أكر مين خير أبصلي خون كافقري تحرسبيخ كا إجزابيه رزق بخمس عشوا أملاخ يكون نيلو نتنا باقي مسافرن دمان تايجبر أكر مين خير نتنا باقيون درمس إلى اليوم يسعبوا أي سلازي كم مؤمنان نحناون كم مؤمنان تايز قبانا لومي دمس تخلان دمس حياواي قواسان كنالالي اتي دمسي مللاي بدقاوي ملكت زي كونس اتي دمسي نا اكزابير دي بحق كاب قال اكزابير دي بحق مس قال اكزابير ساما معدي مس حق اكزابير ساما معدي اتزوات زلو كل غزي كوصخلو از قال ز ابي ركب لك كمتي كل سبق تقصخ الينا تتقسي ግን ንዝደለ ኻዮ ነገር ክትገልጸሉን ካብ መጽሐፍ ቅዱስ ሰይጣንውን ካብ መጽሐፍ ቅዱስ እንዳምፀ እዩ ንጎይታ ዝፍትኖ ዝነበረ ማለት ስለዚ ብዙሓት ሰባት ነቲ ዝደልይዎ ነገር መሰነይታ ክኾነሎም መጽሐፍ ቅዱስን ከምዚ ይዝብል ንኣብነት ዝደለዮ ክበልዕ ዝደሊ ሰብ መጽሐፍ ቅዱስ እኮ ብላዕ ኣይተርስተራኹስ እዩ ዝበለ ስለዚ ዝረኸብካ ክንበልዕ እኮ መጽሐፍ ቅዱስ ኣፍቂድልና እዩ ኢሉ ክተቕሶ ክእል እዩ
جن كوموديو اتمسحف بزعبا بالعدي زارب زلو بزعبا بالعن تخوينو انت اي تبلعي بزعبا بالعد تخوينو خابيز مساي تبلعي نمنتا اي تبلع زبلو زلو ازي اتناباقع خا دمصو يلالياي سلازي مجمريا دمص نايت تخلا مفلاي دمص نايت تخلا انت زي فليتن كابت تخلا خقلبا اي كلانين مالت كلتيو دمصتات ينزلليا نايت تخلا دمصي يلاليا شعو يقلبايل يقلبا يهادما طرا يرحقا طرا يكونن مقلاب مالت عقمخا بزفقدو موت حادقا خوينكا تهادمو قويا يمالت اتناباقع دمص يلاليا انمو يسعبو اوي قصري حمشة دمص خالق زي فلتاس لزخونا نخالق كاوي قلبانبر اي سعبو اونين دمص خالق زي فلتاس لزخونا نخالق كاوي قلبانبر اي سعبو اون ين اما صحاف قدسنا ابولي كوانا ابحدش بزح كمزز مسألة وسانيتات نرئي إناي دمص خالق زي فلتاس لزخونا سلازي كلتا نغاريو لومي كمي غيرنا اينا دمص تخلان للي كمي غيرنا اينا دمصي كالق منافستي معناتو كمنا እግዚአብሔር ተመሲሉ ከምቴ አወንጌል ማቴዎስ 7:15 ሀብትና ህይወት ተቀሰተልና በውሽጦም ዝምንጥሉ ተኻሉ ኹንሶምሲ ክዳና ባጊዕ ተኸዲኖም እዮም ዝመዙ እንድሕር ተተኽላ ምስ ኣፅፋሩ ምስ ኩሉቲ ናይ ተኽላነቱ እንድሕር መፅዩ ኣባጊዕ ክግርሃ ኣይክእላንን በጊዕ ክጎብጥ እንተኾይኑ ግን ነቲ በጊዕ ተማሳሲሉ በኣባጊዕ ኣማዕድየን ከይርኦ ዝሕበኣሉ ገረብ ጣሻ ተጠቒሙ እዩ በጊዕ ዝሃድን ማለት ድምፂ ካልእ ዘይፈልጣ ስለ ዝኾና ንኻልእ ካብኡ ይገልባ እምበር ኣይስዕብኦን እየን አንተ ወይ እንታይ ክንርኢ ፀኒሕና ናይ ካህል አልዓዛር ናይ ብሉይ ኪዳን ሰማዕት እቲ እንጢያኮስ ዝበሃል ንስኻ ስጋ በጊዕ ሓሪድካ መስዋዕቲ ግበር ነቲ ህዝቢ ግን ስጋ ሓሰማ ከም ዝሰዋእኻ ስጋ ሓሰማ ትበልዕ ከም ዘለኻ ተመሲልካ ነቲ ህዝቢ ይሰምዑኻ እዮም እሞ ስጋ ሓሰማ መስዋዕቲ ሓሰማ ክበልዑ ንገሮም ምስ በሎ ኣምላኸይ ናይ ሰናይ ኣብነት ክኸውን ቀቢኡኒ ሸይሙንስ ኣነ ግን ናይ ሕማቕ ኣብነት ኣይከውንን እየ እዚ እንደዘይገርካ ንሸውዓቲኦም ደቅኻ ክቐትሎም እየ ምስ በሎ እንጢያኮስ ንደቀይ ብስጋ እምበር ብነብሲ ክትቀትሎም ስልጣን የብልካን ስለዚ ብስጋ ክትቀትሎም ትኽእል ኢኻ ንደቀይ ብነብሶን ክትቀትል ግን ስልጣን የብልካን ስለዚ ሸውዓቲኦም ደቁ ኣብ ቅድሚኡ ሰማዕትነት ክቕበሉ ከለዉ ድሕሪ ሓፂር ግዜ ክንራኸብ ኢና ኣጆኹም ፅንዑ እንዳበለ ጠጠው ኢሉ የተባብዖም ነይሩ እዩ ኣብ መጨረሻ ንበዓልቲ ቤቱ ሰሎሜ ወይ መክቢው እያ ትበሃል ብጡባ አንጠልጢሉ እናሳቀያ ከሎ ምእንቲ ደንጊፁ ስቃይ ምስ በዛሓ እንተተመልሰ ተተሳዕረ ኢሉ ኣጆኹ ፅንዒ ድሕሪ ቁሩብ ግዜ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብ ናይ ዘለኣለም ህይወት ክንራኸብ ኢና ኢሉ ብሰማዕትነት ክሳብ ተሓልፍ ኣብ ቅድሚኣ ጠጠው ኢሉ የተባብዓ ነይሩ ስለዚ ኣብ መጨረሻ ንዑ ነቶም ህዝቢ ምእንቲ ክስዕብዎ ብድሕሪኡ ነቲ ህላዊ እግዚኣብሔር እምነት እግዚኣብሔር ንኸየጥፍእ ዓለባ ምፅኡ ነቲ ዓለባ ሽምዓ ኣስትዩ በቲ ሽምዓ ዝተየ ዓለባ ጠቕሊሉ እዩ ኣቃፂሉ እንዲድዎ ማለት ስለዚ እቲ ታሪክ ግን እቲ ዋላ ንካህን አልዓዛር ከምኡ ገይሮም ምስ ደቁ ነቲ ሊቀ ካህናት ተጥፍእዎ ነቲ እምነት ናይ እግዚኣብሔር ግን ከምኡ ገይሩ ኣብ ፅርኢ ከጥፍኦ ኣይከኣለን ክሳብ ሕጂ እቲ መወከሲ ኮይኑ ዘሎ ናይ ሰብዓ ሊቃናት መፅሓፍ ቅዱስ ዝበሃል ኣብ ፅርኢ ኣብዚ ግዜ እዚ ዝተተርጎመ መፅሓፍ ቅዱስ እዩ ክሳብ ሕጂ መወከሲ ኮይኑ ዘሎ ስለዚ ድምፂ ካልእ ዘይፈልጣ ስለ ዝኾና ንካልእ ካብኡ ይገልባ እምበር ኣይስዕብኦን እየን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ቁጥሪ 6 ኢየሱስ እዚ ምስላ ዝመሰለሎም ንሳቶም ግና ነቲ ዝተዛረቦ ኣየስተውዓሉ ናይ ኣብዛ ቁጥሪ 6 ዝኾነ ሓሳባት ክህብ ዝደሊ ወይ ትደሊ እንተላ ግዜ ክበኩም
ويابزدلهم بزقصرتات زي ኢየሱስ እዚ ምስላ ዝመሰለሎም ንሳቶም ግን ነቲ ዛረቦም ኣየስተውዓልዎ ብዙሕ ግዜ ምስማዕን ምስትውዓልን ብዙሕ ፍልሊ ከም ዘለዎ ክምህረና ስለ ዝደለየ ንሳቶም ግን ነቲ ዘረባ እዚ ኣየስተውዓልዎን መምህር ኢልና ስዒብናዮ ሎሚ ናብ ጉስነት ክመልሰና ብዛዕባ ጓሳና ባጊዕን ዝዛረብ ታ ዓይነት ዘረቡ ኢሎም የስተውዕልዎ ኣይነበሩን ሽዑ ጎይታ ኢየሱስ ከም ብሓድሽ በሎም እቲ ደገ ኣባጊዕ ኣነ ከም ዝኾንኩ ብሓቂ ይብለኩም ኣለሁ ስለዚ ኣብቲ ኣገልግሎት ኣብቲ መሪሕነት ኣብቲ ስብከት ኣብቲ ትምህርቲ ጉባኤ ተረዲእዎ ዶ ኣይተረድኦን ጉባኤ ይስዕበካ ዶሎ ኣይስዕበካን ምርዳእ ከም ዘድልየና ክንእግር ከሎ ከም ዘይተረድኦም ስለ ዝፈለጠ ጎይታ ኢየሱስ ከም ብሓድሽ በሎም እቲ ብምሳሌ ክምስለሎም ፀንሐ ብቐጥታ መፅዩ ማለት እዩ ምክንያቱ እቲ ኣብነት ኩሉ ምስ ነገሮም ኣባጊዕ እንታይ ባህርየን ዓሰባ እንታይ ባህርዩ ተኹላ እንታይ ባህርዩ እተን ናይ ብሓቂ ኣባጊዕ ዝበሃላ እንታይ ዝገብራ እየን ነዚ ኩሉ እቲ ኣብነት ምስ ገለፀ ናብቲ ቀንዲ ኣርእስቲ መፅዩ እዚ ኩሉ ዝክምስለልኩም ፀናሕኩም ምሳሌ እዩ ስለዚ እቲ ደገ ኣባጊዕ ኣነ ከም ዝኾንኩ ብሓቂ ብለኩም ኣለሁ ቁፅሪ 8 እቶም ቅድመይ ዝመፁ ኩላቶም ሰረቕትን ጓሓሉትን እዮም እተን ኣባጊዕ ግና ኣይሰምዖምን እየን ምክንያቱ ኣብ ታሪክ ሕራይ ኣቦና ክብሪ ሃበለ ይቐኒየለይ ኣቦና ኣበይ ቀሺ ወልደት ሳይ ቁፅሪ 7 ዘሊልካ ያለኻ እዮም ዝብልኒ ዘለው ሽዑ ኢየሱስ ከም ብሓድሽ በሎም እቲ ደገ ኣባጊዕ ኣነ ከም ዝኾንኩ ብሓቂ እብለኩም ኣለሁ እቲ ደገ እቲ ኣፍ ደገ እቲ መእተዊ ኣነ ሓራይ ኩላህና ክንሳተፍ ምእንቲ ግዜ ክበኩም ኣነ ብዚኣ ላትኒ ሕቶ አንተይ ከም ኣይለኩም ነይረቦና ቁፅሪ 7 እሺ ሕራይ ናተይ ሕቶ ቅድሚ ዛ ቁፅሪ 7 ወይ ናብታ 6 ዝበልኩም ማታ ኢየሱስ እዚ ምሳሌ እዚ መሰለሎም ንሳቶም ግን ነቲ ተዛረቦ ኣይስተውዕልዎን ክብል ከሎ እዚኣ ሕጂ ንዓና ብጣዕሚ ኣብ ዝእዋን ዘለና እያ እንዳረኣና ይረኣና ንብል እንዳሰማዕና ይሰማዕና ንብል ንኸም ኣገሊፀ እያ ኣብዚ ዘለናዮ ወላ ብናይ ሃገርና ወይ እንተሪእናዮ ሕማቕ ከሎ ፅቡቕ ንብል እዞም ኩሎም መንእሰይ እንዳኸዱ ፀጊቦም እዮም ንብል ሕጂ እዚኣሲ እዛ ጥቅሲ እዚኣሲ ንዓና ብጣዕሚ ኣስተንቲነ እያ ናይ ብሓቂ እዛ ንገብራ ዘለና እዛ ጥቅሲ እዚኣ ንዓይ ኮይና ክትተቢላትኒ ሕጂ ኣብታ ሕቶይ ክኸይድ ኣብታ ናይ 7 ኣብታ 7 ሽዑ ኢየሱስ ከም ብሓድሽ በሎም እቲ ደገ ኣባጊዕ ኣነ ከም ዝኾንኩ ብሓቂ ይብለኩም ኣለኹ ሕጂ የንብብ ነይራ ዓንተ ወይሲ ኣብታ ዕብራውያን 10 أمين معرف 19 قصر 19 20 سقع 20 كلتن actually سلازي حواتي بتي مجارجة مالت بسجوء زقدس لنا حدش ياون من قدن بدم يسوس لما قدس نمتاو تبعت كم كابز خناس كابز هلونا جبت 20 حدا أبيت زيانا عمرك ستايتن كيفاتني أبيت أملاخون عبي كهن كابزهلو الناس لبنا خاب كفاء حلنا تنجيجو سجاناون بصوري ما يتحاسبو ملو بتردأنا يو امنت بتردأنا يو امنت بقوع لبي نقرب حجي انتايت بلاتن عايزياتن كيفاتن سي ኣብዚ ዘለና እዋን እውን ኣብቲ ቤተክርስትያን ካእቲ ዓብይ ካህናት ሂቡና ኣሎ ከምኡ ማለት እዩ ካህናትና ሲ ከምዚ ጌርና ክንሪኦም ኣለና በቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብቲ መጽሓፍ ቅዱስ ዝገልጾ ዘሎ ኣነ ሓቂ ኣነ መንገዲ ሓቂ ኩለና ከሎ ኣብዚኣ ካ ህበና ኣሎ ኣብ ቤት ኣምላኽና ዓብይ ካህን ካብ ዝህልወና ሲ ልብና እቲ ንገብሮስ ኩሉ ግዜ ሲ لك خم أملاخ نزارب كم زلنا غيرنا خنقرب علينا إلى ترديات نمو نمالبات تجاجي خون خيلي بالطعمي نورينا بيت خريستيان حجسي تم كانت
أين خبرني تمأخل بتخريستيان كندي عاو كندي كستاي تجبريها حالي في بعناوين إذا حجسي كنا مهر لنا أبزي أبعلو تغسلنا له عاب كهان كابزل كاسي لبخلت إخا نقيخا كيدا لك بتصوري إلو بلنا لهم إذا نمال بقول تحبزوني كم أتردي إياه እግዚአብሔር መስገን አቤት አምላክ እንመጽኸለና በሐፈሻ ቤተ እግዚአብሔርስ ቤተ ጸሎት ወአኮ ቤተ ነገር ይብል ቤተ እግዚአብሔር ቤተ ጸሎት ዝተገብረልና አምላክ ነመስግነሉ ዝጸገበና አምላክ ነነግረሉ ዘለና ባህግንትን ቢትን ምስ አምላክ ንማባጽዓሉ ምስ አምላክ ንዘራረበሉ ዘረባምበር አቤት እግዚአብሔር መጽና ካልዕ ዕላል ካልዕ ዘረባ ከም ዘይግባእ ኩሉ ግዜ ዞም ዲያቆናትና ዝተዛረበ ብኽፍኣት ዝቆመ እንተሎ ኣብ ክንዲ በረኸት መርገም ኣብ ክንዲ መንግስቲ ኣምላኽ ገሃነመ እሳት ከም ዝቕበል ይፍለጥ ይረዳእ እንዳበሉ ይውጅለው ኣብዛ ዝተቐስክያ ጥቕሲ እንታይ እዩ ነይሩ ትሽግሮም ናብ ዕብራውያን እንዲፅሒፉ ሐዋርያ ጳውሎስ ንሕና ካህነት ኣሮን ኣለና ንሕና ክህነት ሌዋውያን ኣለና እዚ ክርስቶስ ዝበሃል ግን ኣይንፈልጦን ኢና መስሓቲ እዩ ኣቦታትና መስሓቲ ስለ ዝኾነ እዮም ቀቲሎም ኢሎም ኒ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም መድሓኒ ኣይተቐበልዎን ስለዚ እቲ ክህነት ኣሮን እንታይ ከም ዝኾነ ልዕሊ ክህነት ኣሮን ጥራይ ዘይኮነ ንኣሮን ካህን ዝሾመውን እዚ ዓብ ሊቀ ካህናት ምዃኑ ምስ ገለጸ ስለዚ ኣሕዋቴ በቲ ማጋረጃ ማለት ብስጉኡ ዝቐደሰልና ሓድሽን ህያውን መገዲ بدم ኢየሱስ ናብ መቅደስ ንምእታው ትብዓት ካብ ዝህልወና ኢሉ ኣብ ቤት ኣምላኽ እውን ዓቢ ካብን ከም ዝህልወና ስለዚ ከምቲ ዝበልክዮ እግዚአብሔር በገልገልቱ ገይሩ ይዛረበና ኣሎ ነገል ነቦታትና ካህናት ከም እግዚአብሔር ዘይኮነስ ከም ልኡኻት እግዚአብሔር እወ ከም ልኡኻት እግዚአብሔር ከመገልገልቲ እግዚአብሔር እቲ ዝብሉና ንእግዚአብሔር ወኪሎም ብዙሕ ግዜ ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ኣብዚ ዘለና ናይ ኮሮና ግዜ እዚ ግዜ እዚ ንዓና ምምላስ ስለ ዝኾነ ኣብዚ ዘለኹሞ ግዜ ቤተክርስትያን ክንርከበልኩም ንኽእል ኢና ቴሌፎን ሓዙ ነንሕድሕድና ንላዘብ ነንሕድሕድና ንረዳዳእ ክብሉ ከለዉ እንታይ እዩ እቲ ግዜ ምናልባት ኣብቲ ቀደም እዚ ሕማም ከይመፀ ከሎ ኣነ ሞ ሰዓት መዓስ ኣለኒ ክንዲዚ ሰዓት እየ ዝኣቱ ግዜ የብለይን ንቤት እግዚአብሔር ዝኸውን ግዜ የብለይን ምስ ካህን ዝራኸብ ግዜ የብለይን ንብሎ ዝነበርና ኣምላኽ ግን ንሓንቲ ሰንበት ቤት እግዚአብሔር ከይነውዕሎ ዝኸብደና ዝነበረ ዓመት ሙሉእ ገዛ ከም ነውዕል ገይሩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዓመት ሙሉእ ከዓ ክንደይ ነብሳት ከዓ ናይ ንስሓ ዕድል ከይረኸቡ ዝሓለፉ ከዓ ብሚልዮናት ዝቁፀሩ እዮም ማለት እዩ እግዚአብሔር ዘስተውዕሉ ኣእምሮ ይሃበና ስለዚ እታ መልእኽቲ ኣብ ቁፅሪ 22 ናይ ብሓቂ ምዛር እስትና ትኸይድ ልብና ካብ ክፉእ ሕሊና ተነፂጉ ልብና ካብ ክፉእ ሕሊና ተነፂጉ ስጋናውን ብፅሩይ ማይ ተሓፂቡ ሙሉእ ብዝተረዳእናዮ እምነት ብቁኑዕ ልቢ ንቕረብ ሕጂ ናብዚ ዓብይ ቤተ ክርስቲያንና ናብዚ ዓብይ ቤተ መቅደስና ክንኣቱ ኢና እቲ ዘድሊ ከዓ እንታይ እዩ ልብና ካብ ክፉእ ሕሊና ተነፂጉ ኢሉ ስጋናውን ብፅሩይ ማይ ተሓፂቡ ብምንታይ እዩ ጀሚሩ ብሕሊናና ጀሚሩ ማለት ሕሊናና መፀረየ ንስጋና ከፅርዮ ፀገም የብሉ ደገና ፀሪ እንድሕር ሕሊናና ዘይፀርዩ ግን ከምቲ ጸሓፍትን ፈሪሳውያንን ነቲ ዋንጫ ብደጉኡ ጥራይ ዝሓፅብዎ በቲ ውሽጢ ግን ብዙሕ እንከን ዝነበሮ ኣታ ጎብዝ ፈሪሳዊ ቅድም ነቲ ዋንጫስ ውሽጢ ሕፀቦ ኢሉ በቂ ውሽጢ ሕፀቦት ናይ ደገ ባዕሉ ክፀሪ ዝብል ነበረ ልብና ካብ ክፉእ ሕሊና ተነፂጉ ስጋናውን ብፅሩይ ማይ ተሓፂቡ ሙሉእ ብተረዳእናዮ እምነት ብቕኑዕ ልቢ ንቕረብ እግዚአብሔር ይደግፈና ዕብራውያን 10:22 አሜን ሎሚ እግዚአብሔር ዝሃበና መልእኽቲ ኢልና ክንሕዞ ንኽእል ኢና ልብና ካብ ክፉእ ሕሊና ተነፂጉ ስጋናውን ብፅሩይ ማይ ተሓፂቡ ብሙሉእ ብተረዳእናዮ እምነት ብቕኑዕ ልቢ ንቕረብ እዚ ክንገብር እግዚአብሔር ይደግፈና አሜን thank you ቃል ህይወት ይስማዕና አሜን ቁፅሪ 8 እቶም ቅድመይ ዝመፁ ኩላቶም ሰረቕትን ጓሓሉትን እዮም እተን ኣባጊዕ ግና ኣይሰምዖምን እየኒ ካብ ደም ኣቤል ጀሚሩ ክሳብ ደም ዘካርያስ ኣብ ቤተ መቅደስ ተቐትለ ብዙሕ ደም ነቢያት ፈሲሱ እዩ ነቲ ተዓፅዩ ዝነበረ ሲኦል ክኸፍቶ
نموت كقتله نديابلوس كأسره ننفسات حراخو زخئل دم سماعت جن أين برن أبكو بملأك وبمتن بليبل بزي بأيجنا ولا حدا نبى بخمس زخئل يلانيلو بزي دم قويتا إس كريستوس بزي تبجاونت قويتا إس كريستوس بزخونا مجدي نابدحنت كمس زخئل يلاني كم أرثوذكساويان كم ناي كريستوس عبتها نزي أخول جزية كتردأنا فلينا كنفلتا كدلينا أي مالد أب قبر هوريات معرف 4 قصر 10 تغلته بؤو خندحن زقبا كال اسم أب تحت سماي نسب أي توهبن مو مدحان بحد كال إكتو يلبوني هزي سرت أمنت هزي بقبو كنفلتو أبتي صلوة هايمانوتنا بقبو تغميت اللو مالد بحد قويتا بإيس كريستوس نأمن سقلوتو نأمن تنسايو نأمن أرقاتو نأمن مسآتو نأمن النابلنا نأمن ومأمان بؤو خندحن زقبا كال اسم أب تحت سماي نسب أي توهبن مو مدحان بخال إكتو سلازي بخال ودم سماعتات بزحات سماعتات حليفهم يوم دحر قويتان كرم قويتان وانجيل أسفيهم امنة ارتعم يوم مسل ولدنت نموت كقاتلو نسيطان كأسر ننبسات كابسي الكول سجن بجيكا قويتا إس كريستوس نخالق فجسيمو أي توهبن قزرة الشعاتة اتدقى عن ايه بأيزا أتخدحن كأتن كوزن مقاسون كركبي أبزي أتتو كان بلاينا بأيزا أتو انتاي كركبي كدحني مجمريا كأتن كوزني كأتن كوزن كأمثل كوهابي سالسايكا مقاسون كركبي سلقالاتو زابير استمسكنا يخون نحنا انتلنا أملاخ كأنت فقدو كاب قزري إذا قزرت الشعاتة نحزا بأي زاتو خدحني كأتن كوزن مقاسون كركبي إذا سأقاتات زي كاب قصر حدا جميرا بلوم أبزناي لومي انتايو مصنعات مصحف قدوس انتايو نعنا سلم انتاينا نهوتنا مسكال خنوهادون زلزلنا مجمريا بأي زاتو انتاي قبري كدحني كالاي كأتن كوزني سالسايكا مقاسون كركبي سلقالاتو زابير استمسكنا يخون جزينا يأكلالو ناي أبونا بيكش ولدة ساي قال معدان هبوم بصلوت كعزولنا نبونا نابز أودم هرت بخبري يعدم سنيلكم سلاس معهمني أبتقبروا صلوت كله جزابير اسمعهم سلقالاتو جزائر تمسجنا يخون حراي كبرن مسجانا لإجزابير أملاخنا يخون أبانا أبي مرجتا قال هوت يسمع لنا زتمهرنا يو دما كنا برلو كنا مالا لسلو جابير يحجزنا كلهم بحطو ملك ويون نتي تغسطات نمسفاح عز مسل تغسي النامزهم كتساتفوا زمسهم دما زيابير أقلقلتكم يبارخ إتا معرف تملسنا نببائنا مو كل هذا دحربنا خم بباق الله خسي تشعت جزية دي قال أنا ترحت بلا الله أنا دم بأواجي إلى مجمرت كل دما نعنا زخنا أنتن قالوا مو تملسنا نببائنا جيجن حنتي تغسي تغشي كعدسيه أبتا كتر حمشته دمس خالق زي فلت أصل زخنا نخالق خابو يقال بامبر أي شعبون إيان إتي نايكال دمسي مخانو ويدما
ድምፂ ኣምላኽ ምዃኑ ክፈልያ እንተደኣ ኮይነን ኣቐዲመን እንታይ ክገብራ ኣለወን ክሰምዓ ኣለወን ተናባጊዕ ንሕና ኢና ድምፂ ካልእ ዘይፈልጣ ስለ ዝኾና ንኻልእ ካብኡ ይገልባ እምበር ኣይስዕብኦን እየን ወንጌል ማርቆስ ምዕራፍ 4 ቁፅሪ 24 እንታይ ዝብል ኣሎ ብትሰምዕዎ እንታይ ግበሩ ተጠንቀቁ ዝብል ኣሎ ብትሰምዕዎ ተጠንቀቁ ሓደ ግዜ መጽሓፍ ቅዱስ እንዲም ዝጠቕሱ ካልእ ዘይዛረቡ እናተባህለ ኣብ ብዙሕ ነገር ምውዳቕ ኣሎ መጽሓፍ ቅዱስ መልዕሊ ሰይጣን ዝዛረቦ የለን ኣቐድማ ኣቢሎም እውን ኣቦና ሓቢሮምና ነይሮም ጎይታ 40 መዓልትን 40 ለይትን ኣብ ገዳመ ቆሮንጦስ ጸይሙ ስባኤ ወዲኡ መጀመርያ ሰይጣን ክፍትኖ ከሎ ተን ሰለስተ ዓበይቲ ርእሳት ኣውእ ፈተናታት ብምንታይ ሓቲቱ መጺዎ ብቓል ኣምላኽ ጎይታ ኣብ ድማኒ ብቓል ኣምላኽ ገሩ ድማ መልሽ እንታይ ገርዎ ረቲዕዎ እሞ ብትሰምዕዎ እንታይ ግበሩ ተጠንቀቁ ሎሚ ካብ ከይሰምዐ ዝጠፍእ ሰሚዑ ዝጠፍእ በዝሕ ስለምንታይ ኣብቲ ንሰምዖ ጥንቃቐ ስለ ዘይብልና እቲ ንሰምዖ እንታይ እዩ ካበይ እዩ እንታይ እዩ ምንጩ ከመይ እዩ ኢልና ስለ ዘይንመራመሮ ካብ ከይሰምዐ ዝጠፍእ ወይ ድማ ካብ ከይሰምዐ ዝጋገ ሰሚዑ ዝጠፍእ ቃል ኣምላኽ እንዲዮም ወንጌል እንዲዮም እናተባህለ ብዙሕ ነገር ኣሎሞ ነታ ምዕራፍ 5 ድምፂ ካልእ ዘይፈልጣ ስለ ዝኾናሲ ካብኡ እንታይ ገብረአን ይጋልባ ኣይሰምዓን እየን ክርስቶስ ድማ ደጊሙ ነዛ ቃል እዚኣ ማርቆስ ብትሰምዕዎ እንታይ ግበሩ ተጠንቀቁ ክርስትና መጀመርያ እንታይ እዩ ጥንቁቅ ምዃን ካብ ምንታይ ካብ ምዝራብ ካብ ምንታይ ካብ ምስማዕ ካብ ምንታይ ካብ ትገብሮ ካብ ምንታይ ካብ ትኸዶ ካብ ምንታይ ካብ ትመላለሶ ጥንቃቐ ማለት ቀሊል ነገር ኣይኮነን ብትሰምዕዎ እንታይ ግበሩ ተጠንቀቁ እሞ ብንሰምዖ ጥንቁቃት ኮይና እቲ ንሰምዖ ድማ ገጽ ጎይታ ዘሪአና መገዲ ህይወት ዘትሕዘና ናብ ሰማይ ዘጠምተና መወዳእታና ድማ ዘጸብቐልና ክኸውን ኣብ እንሰምዖ ጥንቁቃት ክንከውን ጎይታ ንኹልና ይርዳአና ስለ ቃሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ነቦና ደጊመ ቃለ ህይወት የስመዓልና ዘመን አገልግሎትኩም ይባርኽ ብጸሎት ክንዓጽም በኣር ኩልና ሓንሳብ ሓፍ ንበል እታ ናይ ሰላም መስተበቁ ገርና መደብና ክንዓጹ ኢና ምእንቲ ሰላም ዝጽለ ጸሎት ከም በሓድሽ ኩልን እግዚአብሔር ኣቦ ጎይታናን መድሕናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም እዛ ሓንትን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ልምና ኣሎና ኣብ ልዕሊ ህዝቢ ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማህበና ንሖን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣበሳና እንደገልና ክፋድሕና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግሥትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኣውዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርሲኹም ብርኺ ኦምልተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ኦ ንኹሉ እቲ ሕጂ ኣብየል ንምለካን ማልደካን ኣለና
ونقول سلام سلام هبنا كل يبقى خم እግዚአብሔር አጥሬና ጸጋኻን አብሰልና በጀካን ንፈልጥ ባዕድ አምላኽ ይብልና ቅዱስ ስምካን ሰምን ጽውዕና ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ከአብ ለነፍስ ኩልና አሕድር ኣብዚ ዓለም ህዝብ ምንባርና ብሰላም ሓሉ ኩሎም መራሕትን ሰበ ስልጣንን ብቅዱስ ስምካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳንታ ዛብካ ምኽረሃብ ኣብ ምእታውናን ሙፃናን ዘሎ ጎራውትና ብኩሉ ሰላም ሓልዎም ብህድኦም ብቕኑዕን ህይወት ክንነብርን ብኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻን እግዚኣብሔር ብምፍራሕ بحياونات كن ركبن بكرساس مسؤنس منفس قدسن مسغانان صنعتن بو زلكا لمن كل سعن نزل عالم عالم امين قدس እግዚአብሔር አምላኽና እዛ መዓልቲ እዚኣን እዛ ሰዓት እዚኣን ኣብ ዕድሜና ዝሃብካና ዝወሰካና ነታ ዝሃብካና ሰዓትን መዓልትን ድማ ብጥዕና ደው ዘበልካና ብጥዕና ደው ኢልና ድማ نحنا خنزاربك كان صلوت كنك احنا مسكانا السخاب قال كات زارب النخت مهرنا دما كنسمع كنصوع زعد لزي سلا زخفت كالنا كبر المسكانا نعخا يكون صحنا هي صلوت السخا سمعنا سميع خادم ما تقبل لنا حتى كلنا زمن لس قبر لنا اجد ما السخا كتزاربنا صنيح خاخمو افدق اباقي نسخا مخوانكا كالا افدق كم زيلو بمحوار دما نسخا خم زي تركب كتمهرنا امسي خاخمو جكا نبخا نب افدق نبكالق كاين تمت السخا حقزنا اتنسمعو قال كادما بتنقاقه خنسمعمو نباخا نب افدغه زبصحنا نباخا نب افدغه زطمتنا غبرلنا قال كانديلنا نب كاله افدغه خين وسد بخالق معصو خين اتو وي ون دمص خالق سمعنا خين طف دمصخا خنللي بنسمعو طنقات كنكون نسح حجزنا قدس እግዚአብሔር አምላኽና ስለ ሁሉ ተመስገን ሰላም ስለዘው አልካና እንደመስከነካ ሰላም ከተሕድረና ድማ ንልምነካ ንዓለም ሰላም ነዛዘለና የሀገር ሰላም ንሀገርና ንህዝብና ንጎራብትና መንጎና ሰላም ሃበና ብናያዴና ቅድስት ድንግል ማርያም አማላድነት بنا ملاك تراد أنت بنا نبياتنا ورياتنا صادق عن سمايتات صلوات هاي تفلينا نزع الذي آخر نذكر كلنا دما كل جزية بعين حلنا بعين منفس أم مسكال تسقيل كام رهاز كان دان تبتبه دم كادم منا وحزك رأينا يعين تلبنا نابرحلنا يعين تلبنا نابرحلنا إذا معلت زي ترى معلتي كونن واغانا زتخفلو مدحاني زرخبنا له نحنا هيوات كنركب سغاز متكالنا معلتي مو كل جزيه بمستنتان كنوع لدما السخ حجزنا كم تنهوريا زمهر كيوم اب سمايات تنبر ابونا اندابلنا نصوا كالنا سمك يقدس منغستات مصا فاركا خمتا اب سمايكم دما مدري يكون عليت انجرانا لمهبنا احنا نزودلنا بدلهم زحدقنا لهم بدلنا نقصنا دقلنا كفاد احنا نمبر فتنا يتأتونا منقسين حيلين كبرن نزل على مناتك إما أمين وزتي يا مريم بناي قدس جبريل ملا سلام تا سلام لك له حيلنا خدن قليخي بسقاخون دن قليخي أدى إجابي هرتوات قيدا سراوي سلام لك له السخي كابان السبرختي خي فركر سخون برخيو او مليتها تسقى إجابي هرمساخي وفست الدس بلكي حتياتنا سريلنا نفت ودغي يسكر ساس منتانا محرت لمن لنا امين يفتح ويشرك جنام لكن ورن يسكر ساس كانيكا كنا سريات يدم ساسي ابسا ولدو بركشات بران انتم ابي كانت ويديا كانت رون سارغو سنت ببسمكم كونوا فتانا ونصحنا يرسيان سكلوان سمات زيو مهرن كرساس مال عصر تغلتين زيو مهرن نكسوس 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 زحلف محرنا بزمصر محلونا بافن منفس قدوس بانت اجزتنا مريم مهرن نكسوس مل عصر تغلته بانت اجزتنا مريم مهرن نكسوس بانت اجزتنا مريم مهرن نكسوس بانت اجزتنا مريم مهرن نكسوس
بأنت أجزئتنا مريم مهر النكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ሰላም ሕዲሩ ናይ ጽባሕ ሰባት ይግበረልና ጽባሕ ድማ ጥምቀት ስለ ዘለና ንግሆ ካብ ሰዓት 6 ጸሎት አለና ቅዳሴውን አለና ሞ አቤትና ኮይና ከም ቀደምና ከም ሰንበት ክንካታተል ንኽእሊና ሞ ንኹልና ናይ ጽባሕ ሰባት ግበረና ብሩኽ ለይቲ ስለ ቃሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ቃል ህይወት ተስማዓልና ቦታትና ሰላም ለይቲ آمين آمين ተማሄርና والله أنا قال هو يسمع لنا سلام ليتي قبل لنا